لك وجنا سبقاك نجن لك يجن كن لاسمك قدس سجد لك أزلك سجد كل برك ولك يتكنى كل لسان أنت وتعملك عملك وجاغاس ونقص نقص عملك أنت لكل جس قالوا كل هذا نفس نسوا أكن أنا بكما مهارنا قدس ولكن ذي بلا أنت مسسبت صلي كما زبلو قدوس قدوس قدس እግዚአብሔር አምላኽና ዝነበርካ ዘለኻ ኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገን ስለ አምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ስለ ንግስነትካ ስለ መለኮትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ነኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ንሰግደልካ ኣለና ሰዓት ለይቲ መዓልቲ ባሪካ ኣብዛ ሰዓት እዚኣ ስለ ዘብፅሕካና ነመስግነካ እጅ ድማ ጉባኤና እግዚአብሔር አምላኽና ባርኸልና መንፈስና ዓብየሉ ክብርኻ ንገልጸሉ መገድኻ ንሕዘሉ ግበረልና ንሕና ንጽልዮ ጸሎት ድማ ስኻ ስምዓና ሰሚዕኻ ድማ መልስኻ መልሲ ምሕረት ሃበልና ወዲ ሰብ መወዳእቱ እንተጸበቀ መወዳእታ ኩልና ጸበቀልና ኣብ ዓለም ሰላም ኣብ መንጎ ደቂ ሰባት ፍቅርን ግሰልና ወፈሩ ድሓንየት ወልና ዝገሹ ድማ ድሓን መለሰልና ጠምየም ጸምየም ዘለዉ ንስዓልና ብስጋብ ነፍሳት ተኣስፍትሓልና ፋሕ ዝበለ ኣክበልና ኣብ ፀበባ ኣብ ሽግር ኣብ መከራ ዘለዉ ድማ መሰሮ ፍጠረሎም ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም በረኸት ረድኤት ክፈለና ብኢድ መላእክት ክሓልወና ዝወለድናዮም ኩሎም ባሪክካ ቀዲስካ ናትካ ገድካ ዓብየልና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፅእ ባርካንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ዕለት እንጀራና ለመሃበና እና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣመሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢልማ ኣሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሉ ሕልናኸ ድንግል ይኸ ብስጋኹን ድንግል ይኸ ኣደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክሉ ንስኻ ኣንስ ብርኽቲ ክፍረከ ርስኹም ርኹ ቆምልተ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እየ ኦፍስት ደስ በልኪ ኃጢአትና ክሰረየልና ናፍቲ ወድኸ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይስረ እግዚእና አምላክና መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካኒገ ቀና ሰረ ኃጢአት ድምሳት ሲያበስ ወሉ ለብሩ ከሳቴ ብርሃን አንተማ አብየ ቀናቱ አይደ ቆናቱ ረን ሳርጉ ጸናት በስምክም ኩንፍታነውን ጸሐነ ይረስየነት ግሏን ስሜት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልአ ሰብተ ኸልተ እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ከመውን በእንተ እግዚእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልአ ሰብተ ኸልተ በእንተ እግዚእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዚእትነ ማርያም መሐረነ ክርስቶስ እዛ ሰዓት እዚኣ ምንባር ስጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን መፈፀምታ ሰዓት መዓልትን እያ ከምኡውን ድቃሳ ምሳል መስለ ዝኾነት ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ በሃል እግዚአብሔር አቦን ጎይተና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስክነለን ሰዊርና ሮዲእና ንሐልውና ነቅሪብና ተቀቢልና ተማዕወና ናጽነና ክሳዛ ሰዓት ዚያውና ጽሕና ይሕጆም በዛ ቅዱስ ጸሎት ዚያን በኩሉ ዘመን ህይወትና በፍጹም ሰላም ክሕልወና ኩሉ እግዚአብሔር አምላክናን ልሙነለና ወጎይታና እግዚአብሔር ኩሉ ተኸዛቦን ጎይተና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን መንት ኩሉ ግብርና ውሽጢ ኩሉ ግብርን ነመስክነካለን ስለሰወርካናን ዝረዳኻናን ዝሓልኻናን ናባኻውን ስለዘቕረብካናን ተቐበልካና ስለዘዓውካና ዘጥናኻና ክሳዛ ሰዓት ዚያውን ስለዘብፅሕኻና ነመስክነካለን ወጎይታ ይቅረበልና መፍቀር ሰብ ስለዝንድምነካለን ከም ምሕረትካ እንደልለና ነዛ ቅዱስ ስቕለት ዚኣን ኩሉ ዘመን ህይወትና ንኣኻ ብምፍራብ ብፍጹም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቅንዓትን ኩሉ መከራን ሕቦ ጎኒ ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣን ምኽሪ ክፉኣት ሰባትን ምልዓል ፀላን ወጎይታ ካባ ያርሕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕ ካብ ዙርያ ብዘት ዘለናዮ ቦታ እውን ኣርሕ ዝጥዕምን ዝሓይሽን ኣዘልና ተመነን ቅርቢትን ኩሉ ሓይሊ ፀላን ክረግፅ ስልጣን ዝሃብካና ንስኻ ከመሃብ ኩሉ ክፉእ ኣድሕነና ባላሃና እምበርና ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይተና ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ፍቅሪ ሰብ ኢሉ ብዝገበሮ ምሕረትን ንቕረታን ንሳኻ ማዕረ ምሕቦም ዝኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለመን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ናይ ንስሓ መዝሙር 51 ወኣምላክ ከምሳለኻ መሐረኒ ከምቲ ዓብይ ራእያኻ ኣበሳይ ደምስስ ካብ ኣበሳይ ፀቢቅ ሓፀበኒ ካብ ሓጢአተይ ናፅረኒ ኣነ ኣበሳይ ይፈልጥ ኣለኹ ሓጢአተይ ኩሉ ግዜ ብቅድመ እዩ ብዘረባኻ ጻድቕ ፍርድኻ ንጽወንካ ትርከብ ሰኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሜኻ ከይገበርኩ ንሆባ ኣበሳ ተወለድኩ ናይ ካብ ሓጢአት ጠነሰተኒ ንሓቂ ውሽጢኻ ትደልዮ ኣብ ሕውን ጦም መሃረኒ
انت قصرت سمع زاتريني كبرد كصعود صابلني تزقد كتكاينا سمت حقوساس بهتان حقوسنا اسمعني كزكا بعتياتي كولو نبزل ابسا وندم سسو واملاح صوري لب فطر لي صنا منفس كاوش تحدث كاوغز كاي دربيني حقوس مدحان كامل سلي فقادنيا منفسون دغفني مقدخان مفرس عمرم ايه حتى انا بخاكم لس ايام واملاح مدحاني كبدا دما نكفني لساني صدق حلل كتب له اياه ويتا افي مسغانا خنغرس قنا فريكفت مشوات بها بلكاني تزيكون اسم اقرب كل كانره مسوات مرارايت بغوني خم مسوات املاح صور منفسي واملاح نسورن كتكت ان بايتون عنيخه نصيم صغها سناي غبرلا مكاتات يرسالم ندا شم مسوات صدق بزحر مسواتي بمول مسوات باك بلكاي شو ام مسوي خارح قرب الكايم هالليلويا صلاه غزي دقاسن كرسن كسين املاخين مسغانا قرب له حاتياتك حد قال لك المنو على هيوت يسمع لنا بناي مزمور 130 أبونا بملأك السلام مزمور 131 حبتنا رزنت مزمور 132 أدينا إلسابيت مزمور 133 أنا خبصة مزمور 134 أبونا بملأك السلام مزمور 137 حبتنا رزنت مزمور 138 أدينا إلسابيت مزمور 141 أنا خبصة أبونا ميتكوين الله تسمعنا لهم هراي يا እግዚአብሔር ይደግፍ ከረዘነት ሀብትና ነታ ዝበጽሐትኒ ክደግም ይቅርብ ጊዜ ወሲደ እግዚአብሔር ይደግፍክ አቦና አበ መላከ ሰላም መዝሙር 142 هيا ابونا سا هراي 146 ናባኸም አቦና 147 ሀብትና ረዘነት 148 أنا خبصة هالليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ አርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብርሃት ከዋክብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያ ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘላለም ዓለም አቆሞም ዘይሐልፍ ሕግ አሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባህርን ማዕምቆን ኩልኩም አቱም ሓውን በረድን አሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበብላን አቱም አኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይታ አዋምን ጽሕድታትን ኩልኩም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉ ነፈርተ ዓዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረት ምድርን አጓዝን ጎራዝትን ዓበይቲ ምስናእሽቱ ስም በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና ለዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል ዝቀርቡ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ امين هللويا قدوس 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳት ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ቁጥር 15 ክሳብ 32 ነው ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤልን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ማነበረ ነትመስ እግዚአብሔር ከይራእይ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ከአና ቤተ መቅደስ መጽ ወለዱን ኢየሱስ ሕፃን ከም ስርዓተ ገብሩሉ ምስአተው ስምዖን ድማ አብይ ደሐቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታ አይነትና አዛም ምግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ሁሉ ዘዳለኻዮም ድሓንካ ዓይንተይ ካብ ራእያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን አሜን ሃሌሉያ ክርስቶስ ኣምላኽና
مسير أبوخان منفذ قدسن لمن كل ساعة نسجد الكالونا آمين آمين قال هيوت يسمع لنا أدينا إلسابيت كفلتات صلوت ميتي خنزل لخنا أدينا إلسابيت إنها رخيبة يا حجي الراي إنه أبقى مئتين قنوع فرادي كقوم تدالي على أتي أب مجاز حالف أدمين خنانين نفردن بقوع سلاز خوني ببزهي حاتياتي أرعدن إن قد على إن كان نفسي ينا أب مريت كتنبري كاف اللغسي تنستحي مخنياتو مريت أب مقابر أيودسون إيو أموت كأ زذكرو يلبون أب جهنمون زمسكنو يلبون أمو كاب دك أستهكي تنسيكي نامد حنكي بنسحة أو أملاخي محارنن أدهنن نابلكي تمعسني سبحات نابن ولد سبعات لأب ولد ومن فس قدس أحد أملاخ آمين قال هيوت يسمع لنا قال هيوت يسمع لنا آمين ممهر سارة موائل سب زي ودا عند زهون هرا بوي ماريجيتا ما السب زي ودا زي عالم زي عاق عن زي العالم زنبر انت زخونسي نفسي نصور زخونة مخنيات محلوك كنيرو كنك ات صيوف زخونة تقوارات كن اتهما كيكن اب قدمي ات حقنيا مستقلا اب عرات هاتيات تسطيحكي اب تشللتنيا كدان سقفي كلخي انتا يوت تهبيو ملسي او كريستوس املاخي بتي ازيو زفرح فردخا اسنبد نتزل علماوي فردخا انبركخ بتي ملكوتايو نصبراقي برهان كان قطقط ኣለኹ ኣነ ህሱም ድኑስ ስኮን ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግድስ ዝኾንኩ ናይቲ ተቀባል ቀረጻብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃቕኩ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቅረበለለይ እብል ኣለኹ ይዜኒ ወዘልፈኒ ወላለም ዓለም ኣሜን آمين قال هيوت يسمع لنا قال هيوت يسمع لنا ኣሜን حبتنا رزنت ونصحت دنجل ونصحت دنجل نباريخي اتي قلطف صلال رديت كزرقعي نتي أبحلناي كم معبد زقاماتل كفو حسابات كبير حقيو نتا حممتي نفسي بخونتنت عزيها لواتات افي والمو نابطولوتن من نقاعنا بقسيا خنياتو نسخي كاليتن محرت التلمني آلايت عدائخي عدميجي هوتين نقسين أملاخين ويتايس كريستوس تسفايخي آمين أصلي رزنت حبتنا وقويتا بزاليت زيان عمو بزي حتيات كنحضر كالونا وأملاخ بوتاتنا نسخة بروخيخا بركت كأزي بزحيو قدوس سمكاو نزل عالم كبريز مول أيمو آمين وقويتا كنتي أباخات وكيلنا يزلنا محرتك كومو تخنرنا عينتو خلونا عخاي تبعي اللوا نسخاها أبوانو مقبتهبهم وأملاخنا مدحانينا وتسفى كل وسنات مدريس معنا وقويتا نسخا إخا كابز علية الزنزل ألم تدحننا تعقبنا آمين وقويتا بروخي خامو فردخا مهرني وقويتا بروخي خامو حقنت كارداني وقويتا بروخي خامو كبرخا برهالي وقويتا محرت كان زل عالم ينبر وقويتا نتا نعين تكبار إدكا كابولودو نابولودو معقوبي سلزخوانكا عيتنساقني وقيتا نعاخا بديلة يومو محارن النفسي أدحنان النابولكو تللغو وقيتا أباخات وكيل اللغمو أدحناني فقادكا خقبركا أمهارني نسخا أملاخي فالفالي هيوتيخا ببرهانكا دما إنا برهان النري محردكا نابتوم سفلتخا كبرخا ناب قناعات لبيت نسا
ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ወቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም ትነብርን ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ክትጽባሕ ሓቅነትካ ድማ ለይተለይቲ እዝንቱ ኣሜን ቃል ሕይወት ይስማዕልና አሜን ኣዴና ኤልሳቤጥ ወስሉስ ቅዱስ ወይለከ ጠፊኣ ኸይዳኻ ሕጂ ዋይ ደምዓት ይለቀ እጅ ካለኹ ዶ ኣለኸን ጽቡቕ ኣለኸን ስማዕ ኣላ هاي غني لي قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ موتات تنسئ بمسجانا ناب سماء زعرقة أبي من أبو استعمتي أب هيوان تعمتي أب هيوان موتان كفرد كم بحدش كم نصديو أوقيتا محرنا مسجانا نأبون نولدن منفس قدسون كل ساعة نزل عالم آمين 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 قال هو تسمع لنا آمين أو سلس قدوس محرنا أو سلس قدوس محرنا أو سلس قدوس محرنا أو قويتا حتياتنا حدا قلنا أو قويتا بدلنا يتسبسبلنا أو قويتا عبسانا يقرب لنا أو قويتا نحمومات زغاب سخيم مفوسا مقايشان زغو دبتاتنا ناديتاتنا أحواتنا أحاتنا أو قويتا نتم زغو دبتاتنا ناديتاتنا أحواتنا أحاتنا كأنب سمع عرف أو كاب حتياتنا زغوان كاب قويتا محرنا أو خاب حتيات زخون كاغوي تارد أن لما أنا خات قبلنا كبرن مسجانا بفصل ما عرقن قدسنا نعقاي قب أمين أقويتا محرنا أقويتا بارخنا أقويتا بقعات برنا مسجانا مديرنا نسلب سمايات نبرابونا سمكاي قدس مجسرات كان توب سمايكم دمام تريقون على جرانا لبابنا إحنا نزبدلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا نعسنا نمبر فتناي تتونا نقصنا حيلين كبر نزل على منات كاي ما أمين عزت يا مريم هناك قدس جبريل ملاك سلام لك له حلنا غدن قليخي بسقاخون دن قليخي أدي جابير صباحت قويتا سراوي سلام لك له سخيكا عن السبرغتي خي فركر سخم برخي وملئتا تسقا جابير مساخي وفصت الدس والكي عتيات ناقصر يلنا نفت ودخ يسكر سسمنتانا حرات لمن لنا آمين اللي هو تسمع لنا بنا حبتنا مولو مسجانا نقدس دنجل مريم الله كما يوعدكم كلكم እግዚአብሔር ይመስገን ሰላም አረኸና አሜን نقدس دنجل مريم وقدس ملئت ጸጋ ሁሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ انت حقتنا حدقلنا انا فقر ودخي صلوتنا عرقلنا نحقينا برهان يسوع كريستوس املاخنا زولد كلنا قدست دنجل سلام نبلكي نحقات نفسنا حديقو كمحرنا نبقوي تالم من الله امين او قدست دنجل مريم ولادت املاخ زر سب امنتي امالادت نودخي يسوع كريستوس بحدقت حقات كتصقونا لمنلنا أنا حق نقصد دنجل السلام نبلكي أنا أماني أملاخنا زولد كلنا قرع زرنا سلامتنا أربالكي أو دنجل بقويتانا يسوع كريستوس تأمنا تأملا لتحقيقنا انتي حد قلنا تذكرنا آمين قال هو يسمع لنا ما توصلت هيمانوت حابتنا رزنت أود حقኛ ብርሃን ንኽብረኪ ወቅድስ ድንግል ወላዲተ ኣምላኽ መድሕን ዓለም ስለ ዝወለድክልናን መፂኡኻን ነፍስና ስለ ዘድሓነናን ንመስግነኪ ወጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃናት ዕልልቶም
نبيت كريستيان صنعت نحاتان حدكت بحد زملكوتو سلوس قدوس نبسر يسجدولون نخبرون وقيتا محرنا وقيتا محرنا وقيتا بارخنا امين قال هوت يسمع لنا عدينا ممر سارة نهيمان الصلاة الرابي مرقيتا كله بزهقنا هيمان الصلاة كله بزهازة سمعين مدرن زرقين زي الرقين بصفة أرى بهذا أمر أكسابير آب نأمن بهذا قويتا بيسوس كريستوس عالم كي تفترة وهلو بزخونة ولد آب وهدون نأمن كاب برهان استرخ ببرهان كاب حقني أملاك استرخ بأملاك استول دنبر فطور زي كونه بملكوته مساب معرز كونه كله بقوز تفترة بزيكو قنا أبز مدرن زلو يكون أويس أب سماي زلو من مستفترة يبون من تانا من تسب من تدهنتنا كاب سماي سمايات زوردت بمنفس قدوس كاب قدس تدنقل مريم سقا لبست سب كونه سب كوينو دما بزمن بنتيناوي بيلاطوس من تانا تسأله حمام مكرا مسكال تقبل موتا تقبر عب قدسات مصحفتي كم استتصحفه عب مبل سالساي مالتي كم موتا تفديو تنسى بمسكانا نفس بخبرنا سماع عرقه عب يمان أبو تقمت كم بحدش نهوانن موتانن كفرد بكبر خمتسيو لمنقستون مودعتا يبلون كويتان مهوي بزخونة كاب عب السرطة منفس قدس ونأمن مسعبن ولدن نسجدلون نمسكنون بالنبيات ستنقر إيو لكل ناي حواريات قرعي بزخونت بحانت قدس بيت كريستيان نأمن نهدقات حاتيات بحانت تنقاتون نأمن تنساي موتانن نزال عالم هو تسفى نقبر آمين ጸሎትና ሰሚዕ ኃጢአትና ሓደገልና ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 አዴና አይነ ዓለም ቅዱስ ቅዱስ شكرا خمي وعلكم እግዚአብሔር ይመስገን ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብኽብርኻን ብልግስኻን እሙናት እየን ኦኑ ኩሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሓርና ጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ርድአ የብልናን ኦ አምላኽ ኣማና ሕደር ንበደልና ይቕርታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይ ድሌትና ዝገበርናዮ እቲ ብፍልጠት ብዘይ ፍልጠት ሰራሕናዮም ስውርን ጉህዱን ዝኾነ ሓጢያትና ምስቲ ኣብ ልዕሌና ዝስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታይ ኣቕረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ እምበር ከም ተግባርና ኣይኹን ኦ ጎይታ ብቕዓት ክበረና ብምስጋና ከምዚ
إلنا خنصلي كبرنا أملاك كم مهرتك أملاكنا وقولك عبساني بك ردك أملاك وعقوبك بك رثك أملاكني وعقوبك معبساني وقويتا بقعات قرنا مسكانا غمزلنا ونسلب سمايات ربنا سمكا يقدس منقصات واركان تاب سمايكم دمام دريكون علات انجرانا لما هبنا ونانز بدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعمسانا قلنا وكفاد احنا ننام برفتنا يتكونا نقسن حيلين كبرين نزل علمنا تكايما امين وزت يا مريم بناي قدس كبريل الملاك سلام لك لكم حلنا غدن قلي خي بسقاكم دنقلي خي ندي جابير تواد قيتا سراوي سلام لك لكم الشغي كوان السبرغتي خي فركر سقوم برخي وملي تسقا جابير مساخي وفسيت الدس والكي متياتنا خسريلنا نفت ودخي يذكر سسمنتانا محرات لمن لنا امين من الصحة صلوات وقيتا أبزا معلت دياب كن مخاف تكباركم بقال بحسابكم بكل واسطنا زحطانا أيو إشغار أخرون مبكر سبن سلطفنك من تتقدسم كالكا تعرقنا نفدقلنا وأملاك وسلام كن حضر سلامات لي تعبنا أبزا نايدك أسق زينا خاب كل تشنكت ناس أكبرنا كاب كل غفاتن كاب كل فتنات سلام كلوانا خانا شلام ملاكا لا خلنا شقام برريانت مبكر سبدخنا هذا ورد خاقويتنا أملاكنا مدحنا يسكر سوس يتبون مسؤول كبرن وداسين كرمان زلوكا معري خام زخونا وحبوت منفذ قدسين مسغانا يقباك حجن نزل عالمن آمين تحر نفس وكف ساعة زتصلت صلاة وقويتا محرنا حرد كاونا بزحلنا وعم نفس وكف ساعة انقزين سماي مدرم بخبرت سقر الكاكورسوس ومن عملقنا وعنا ويطع قسم بزخمرة سنات ملاخان روحن نتمعنا زقدامهم حتى تنياتت محر حتى بنسحات مليس بيوات كنبر مبر موتو زي تدلي من تصبيهم دولة تصفى سمايات كرهبو كل من أبدحنا تتعدم وقويت أبزا سعدي أنا كل ساعات لما أنا نتقبل وتناك أنا علنا إذا زاد كان نقبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننسى تمنيتنا ونسمر ما منا فوس حتياتنا حدا قلنا حتياتنا حدا قلنا كاب كل غفوق عزن سكات برد عنا فلونا ونقرن قبو قدسان ملاك تحلونا نودت ابنات كان مرحنا انتي نابت زي مرمرن زي وسنن فلتات كان بس عدلنا سخان زل عالم بروخيخا امين وقويتا بوغات قبرنا مسكانا خمزيلنا خنصلي سمايات نبرابونا سمكا يقدس منقصات مسا فاركا متاب سماي خب دمام دريخون نعلت انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا وفاد احنا ننبرا فتنا يتأتونا منقسن حيلن كبر نزل عالمنا تكايما امين وزت يا مريم بناي قدس جبريل الملاك سلام لك لكم بحلنا غدن قلي غي بسقاخون دنقلي غي أدي جابير صوات قويتا سراوي سلام لك لكم نسخة أنس برختي فركر سخون برخوم تسقات جابير مساقية وفستي داسي بالكي حتياتنا سريلنا نفت ودغ يذكر سسمنتانا محرات لمن لنا امين كبر المسك على هوت يسمع لنا الراي زخبركم حزب እግዚአብሔር ناس قدس بيت ክርስቲያን تهبو ናይ ሶሉስ ጸሎተ ሰርክን ከምውን መጽናዕቲ መጽሐፍ ሃይማኖት አበው በአንቃድዎን ብጥብዓትን ኣብዘት ዘለኹም ኾንኩም ስራሕኩምን ግዜኹም ኣዋሃሂድኩም ትከታተልዎ ዘለኹም እቲ ክሳብ ሰዓዝ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ ኣገልግሎት ክንራኸብ ቅዱስ ፍቃዱ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ ንኹሎም በሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙፃእ ሓራ ይፍጠረሎም بموت سجان استفلينا جنة من سمايات هجر قدساني وارثهم أمرير حزن نزل لهم دبس قدساني دبسكم نقول له نخا زستوعلا أمر رهيبو موداتنا يسبق لنا
معرف 4 نوح يلسلز نبرة كل تخفال قرنا 5 رأنا يذكر حزني زلنا رأستي المستو آجيا مالت تمهرته بعد زبل كاب هاي من تعبو معرف حمش هنا نجمر زلنا أب تقصى حدا مزمور داوود سوسان شمونتن تقصى حدا أبونا أبي ملاك السلام مزمور داوود 7 شمونتن قرطري سوسان حمشن سوسان شدشن حاونا ساميل إبراويان معرف كلته قرطري 14 حبتنا ممهر جغريتا ممهر سارة أبي مرجيتا أنا أما قد إذا سوري حراي إبراويان كلتا 14 زعمك كنت غينو حبتنا مولو ختم بلنا يا أخي قصة حدا انتا يومي لما بوتات كاموتان تنسيو نافسي أول كيدو دما بموتو نموت دمسسو كاموتان مستنسى دما أمبل سالساي معالتي أبابو أو أبو أمسجنا كالله النبلة قال إخزابير أب أمسجنا هرا أبونا بملاك السلام مزمر داوود مزمر سسان شمنتن قصر حدا أملاخي تنس صلاة فحي بلو إتم صلوا كاب قدم قصو يهدمو قال هوت يسمع لنا حونا ساميل عندي أنا رأي حلشاتني مثلا 70 شمونتن قصر سسان حمشتن سسان شمونتن مزمور داوود 70 شمونتن قصر سسان حمشتن سسان شدشن أوكي مزمور داوود 7 شمونتن قطر سسان حمشن كساب سسان شدشن شعوق ذي أبيهر تم دقيسو زنبره كم تبويني صغيرو زيج الدر جقنا خوينو تنسئه نزلاتو دما أب دحري وقعهم نزل عالماوي نوري حبهم قال هوت يسمع لنا حبتنا مولو إبراهيم كلتا 14 14 خصاب 16 بحدا يا زلمة هو صبوا على لغي بأرسي بحقي نزرئي أبراهام العلو مبر نعم مالختس أي العلو منيو ما أتم ولد بدا من سجان كاب زحابرس وموتو نتحيل موت أب إيدو زحزم انتي كالسعر نصون ديابلوسيو نتم بفرحات موت زلو زمنهم ببارنت تتحيزهم زنبارو كلاتهم حرامن تخوصوس كوصهم إلو نصون لو حبرون قال هوت يسمع لنا كاموتان تنسيو نافسيو الكيدو دما بموتو نموت دمسسو كاموتان مستنسى دما أما بلسال ساي معالتي او أبو مسجنك كالله النبلة قال إخزابير أب قال إخزابير أب أمسجنه سلازي بحق نزار أبراهام على علومبر نملاقت سيال علوم نمو مالت تتسقاونت مس ملاقتي توها هادن سقا ملاقتا إلى بسن يتنزار أبراهام أتي أملات زبن منفس قدس كوردك حيلو لعلكس لك يتغابا خزب زولت ودع أملاخ مدحان خبهاليون هزبو خاخا حاتياتهم كدحناهم يزبل قدس بالسرات جبريل زبسرا كاموتان تنسي كل جزية تنسي جزية ويزرر وصارك بوتاتنا بقداسة وقيتها تنسي صلاة خاخا أفحي بولو أب زهل كل جزية تتابوت كل عال كله كم زندابل إزال علز نبر ليك أنبياء موسى سلازي
ቅድሚ ምትንስኡ ከመይሉ ተሰጊዩ ንምንታይ ንዝብል እታ ናይ መወዳእታ ጥቕስና እምበኣርሲ ብሓቂ ንዘብረ ኣብርሃም ኣልዓሎ እምበር ንመላእኽቲ ኣየልዓሎምን እቶም ውሉድ ብደምን ስጋን ካብ ዝሓብሩስ ብሞቱ ነቲ ሓይሊ ሞት ኣብ ኢዱ ዝሓዘ ምእንቲ ክስዓር ንሱ እውን ዲያብሎስ እዩ ነቶም ብፍርሓት ሞት ብዘሎ ዘመኖም ብባርነት ተታሒዞም ዝነበሩ ኩላቶም ሓራ ምእንቲ ከውፅኦም ኢሉ ንሱ እውን ብኡ ሓበሮም ስለዚ ብሞቱ ንሞት ደምሰሶ ዝብል ዘሎ ተቓል እንታይ እያ ትብል ነቲ ሓይሊ ብሞቱ ነቲ ሓይሊ ሞት ኣብ ኢዱ ዝሓዘ ምእንቲ ክስዕር ንሱ እውን ዲያብሎስ እዩ እቶም ብፍርሓት ሞት ብዘሎ ዘበኖም ብባርነት ተታሒዞም ዝነበሩ ኩላቶም ሓራ ምእንቲ ከውፅኦም ንሱ እውን ብኡ ሓበሮም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ጥቕሲ 2 ቁጥሪ 2 መዝሙር ዳዊት 12 ጥቕሲ 1 ክሳብ 3 1-3 እዩ ገይርዎ ዘሎ ሓብትና ረዘነት ከተንብብልና ይኺ ከምኡውን 5-7 ኢሉሎ ማለት 11 ኮይኑ 1-3 ካብ 1 ክሳብ 7 ዘሎ ከተንብብልና ይኺ ረዘነት ሓብትና ኣዴና ኣይና ዓለም ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ካብ 1 ክሳብ 3 እዚ ቁጥሪ 2 እንታይ ሒዙ ዘሎ በዘን ስጋውያን ከናፍር ኣይኮነን በዛ በኣ ሓሶትን ሓቅን ዝወፅእ ልሳን ከዓ ኣይኮነን ኦ ንጉስ በዚ ኣብ ኩሉ ዝፍለጥ ናትካ ቃል ደኣ ኣመስግነካ እዚ ቃል እዚ ምስ ስጋዊ በገና ኣይመሳሰልን እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሓብትና ረዘነት መዝሙር ዳዊት 12 ካብ 1 ክሳብ 7 እግዚአብሔር ደቂ ሰብ ተሳኢኑ ካብ ማእከል ደቂ ሰብን እሙናት ጠፊኦም እዮም እሞ ኣድሕን ነፍሲ ወከፍ ምስ ብፃዩ ሓሶት ይዛረብ ብዘቀባጥር ከንፈር ብክልተ ልቡ ይዛረቡ ኣለዉ እግዚአብሔር ንኩላተን መቀባጥርቲ ከናፍር ናይ ዕቡይ ነገር ትዛረብ መልሓስን ነቶም ሳላ መልሓስና ንብርትዕ ኣለና ከናፍርና ናትና ኤን መን ከኢ ጎይታና ዝብል ክምንቁሶም እዩ ስለ ምግፋዕ ጥቑዓት ስለ ልቕሶ መሳኪንን ሕጂ ክትንስእ ነቲ ዝናፍቆውን መድሕን ከምፃሉ እየ ይብል እግዚአብሔር ቃላት እግዚአብሔር ጽሩይ ቃላት እዩ ብመምከኽን መሬት ዝፀረየ 7 ሳዕ እተኮለዐ ብሩር እዩ እግዚአብሔር ክትሕልዎም ካብዚ ወለዶ እዚ ንዘለዓለም ክትዕቅቦምን ኢኻ አሜን ኣብ ኣኸላ ሓንቲ ጥቕሲያ ዘላ ረዘነት ሓብትና ብልሽውነት ኣብ ማእከል ደቂ ሰብ ልዕል እንተበለ ረሲአን ኣብ ኩሉ ወገን ይዞሩ አሜን ቃለ ህይወት ይስማዓልና አሜን ኣዴና ኣይና ዓለም ሰላም ከመይውዕልኩም ወንጌል ዮሐንስ ካብ 1 ወንጌል ዮሐንስ 1 ካብ 1-3 ቃል ህይወት ቃል በመጀመሪያ ነበረት እታ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረት እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ እዚ በመጀመርታ ኣብ ኣምላኽ ነበረ ብኡ ከዓ ኩሉ ካብቲ ዝኾነ ዘበለ ድማ ብዘይ ብኡ ዝኾነ የልቦን ክብርና አሜን አሜን ቃለ ህይወት ይስማዓልና ኣኮ በእላ ከናፍር ስጋውያን ወይ በዛት ልሳን ማለት በዘን ስጋውያን ከናፍር ኣይኮናን በዛ በኣ ሓሶትን ሓቅን ዝወፅእ ልሳን ከዓ ኣይኮነን ከምቲ ዝረኣናዮ መዝሙር ዳዊት 12 ዘሎ ነፍሲ ወከፎም ምስ ብፃዮ ሓሶት ይዛረብ ብዘቀባጥር ከንፈርን ብክልተ ልብን ከዓ ይዛረቡ ኣለዉ ስለዚ ከዓ በዚ ስጋ ዛ ኣይኮነን በዚ ቃል ናይ ስጋ ኣይኮናን ንመስግነካ እንታይ ደኣ ኦ ንጉስ በዛ ኣብ ኩሉ ዝፍለጥ ናትካ ቃል ደኣ ኣመስግነካ እዚ ቃል እዚ ምስ ስጋዊ በገና ኣይመሳሰልን እዩ ምስ ስጋዊ በገና ኣይመሳሰልን እዩ ኢሉ እቲ ቃል ኣምላኽ እቲ ቃል ቅድም ነበረ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ከዓ ኣምላኽ ነበረ በዚ ቃል እዚ ኢና ንመስግነካ ዘለና ምክንያቱ ኣቦታትናሲ በፍቁር ወልድከ በስጉ ወልድከ በቅኑ ወድከ
بتزتولد ودخا بتزتسقل ودخا بتزموت ودخا بتزتنسأ ودخا نابلو يوم زمسجنون زملخون مالتي قال هو يسمع لنا وصل سلسته قطر سلسته أبونا تنبولنا يخمه زفترة 27 كاب 10 شخص 17 سلسته أب إذن سجا زي سمع وي بزي أب علم زلو أم مدري زرب قال أيقونن أبونا بملاك سلام أوري زفترة معرف 27 كاب قصرة 16 كساب 23 أب داون أبتي لمس كسادون دما قربت إتن محسد تلو بتطعم بالعن إتسانكت تنجيران جيرا نودا يعقوب أب إيدها بطو نسخة أنا بأبو آتيو أبو يبلو نسلما نخودي من إخان السخاء بلي يعقوب كان أبو أنا إيسا بخر خائي كبتزبل كان نقر لكم نفس غام أنت تمر النس تنسيغا كوتا كفبل تابزي هادني دما بلعبلو يسا كان ودو كميل كاخندزي بغطف رخبكا ودي بلو نسلما اغزيابيهر أملاكا أب قدمي أقا باقي بلي بلي يسا كان يعقوب ودي بحق نسخا ودي إساو انتخونكا دعا انتخونكا وي انت زي كونكا كرمسسكا كرب بلو يعقوب دما ناب أبو إسحاق قربه أرمسيسو خا دمس يعقوب إيو أعداو قنا أعداو إساو بلي نسلما أعداو كم أعداو إساو حاو صغارات نبرامو أيلولين مرقوخا قال هيوت يسمع لنا أب إذن سجا زي تسمعه ويبزع أب علم زلو أم مدرز زرب قال يكونن بناي حسوت كان فريلو سلز نبره إذ أبنت كنزبل أدينا ربكا يساو صغوار سلز نبره بصغور بقع تمتي ما نع خمس جبر كتبلو خلا أبوي كيرجمني قدف يخبلا خلو مرجمك قبل علي يرد إلى يعقوب يساو كله أنا يعقوب ييلو أتاليلو خمس خلو وأنت إلو أبالك أبال يساو وقالك قال يعقوب مسار مساسو قال يعقوب يو أكلك عن مخنياتو بتفطرو يساو چغواري نيرو يعقوب چغري نبرونا بأداو قال سونتو مالت كميل كادا قلتف كامسيخا حج خير كادا خميل كا قلتف كامسيخا أملاخ يقاباقي باللي يقولوا مالت اسم እግዚአብሔር أملاخ كا بكنتا يتلعل زبل قالونا اللو مالت سلازي اتي ناي حسوت كنافر إذن كنافر زين حسوت ينزز داربا مالت منفس أملاخ اندزي حادي ركاب منفس أملاخ بقال أملاخ اندحر زي تزاربا الليخا بعلم زرب بسقا زرب زبله كله قاليون تغمي قاليون فرحي قاليون سلطان قاليون شارع كله زرب نعمس ني حسوتنيو نمبالي قصري 4 ساميال حونا مزمور 33 قصري 7 يوحنس وانجيل معرف 1 كاب 3 كساب 5 ممر سارات عمك እንደሆን هون هجي حراي ابز تعمكن ملكت جبر علي ممر سارا حبتنا مولو يوحنس وانجيل معرف 1 كاب 3 كساب 5 حبتنا رزنت وانجيل يوحنس معرف 17 قصري 14 حراي قصر 4 انتاي دا بتا كل فترة باز زتفتر قال ايو اذا قال زون كباها ايو ابانا ابتنباب المنفس هلو زخنا ايو
سلقالات እግዚአብሔር استمسገነ ይሁን هراي حاونا ساميل مزمور داويت معرف 33 فقد شوعته نمايات بحري كم كل سستي يخمرو نمعامو أما زاقبتي كبو قال هيوت يسمع لنا نزغلو بلا كنا خايو نسمايات بحري كم كل سستي يخمرو نمعامو أما زاقبتي يخون مسبلة برهان يخون كل برهان يخون مايات يخون كل مايات يخون برهانات يتقلل كله يتقلل سلازخ ايو نمايات بحري كم كل سستي خمره نما عمق امزاقبتي اتقال مالتي تقال املاخ الراي حبتنا ملو الراي بو كل خونه كابت زخونه سبر دما بزي بو زخونه يلبون هيوت ابو نبرت اتا هيوت كع برهات سب نبرت برهاونون أب سلمات يبره سلمات كنا أحسن قال هو يسمع لنا حبتنا مل راي حبتنا رزنت وانجيل يوحنس معرف 10 شوعته قطر 10 4 أنا قال هاكوم كنتي أنا كاب عالم زي كونكو نساتهم ون كاب عالم أيكونون أمو عالم ثلاثهم وسلقالات እግዚአብሔር استمسገነ ይሁን أنا قال كهبكم سلازي بزن ناي كنافر بناي سجا قالات بناي سجا دمص زي كونس بتي كابو نرخبو إلو سلاز نبره تقالك أنا قال كهبكم كم تا أنا خاب عالم زي كونكون نساتهم كاب عالم أيكونن أمو عالم صلاتهم منجس سمايات قريب علامو تنسحن إيمانن كل كلا عالم صلاتهم فتحي تقدلو دخاي تبدلو كل كلا عالم صلاتهم الراي قطر 5 زصات 15 قطري 11 أدينا أين عالم قدامي كورنثوس 11 أدينا إلسابيت كتم ببالنا زدعمكن تخينو قطر 5 انت عايزبل نسخا ببعلخا أبي خمو ببعلخا تفكر ببعلخا وانت ودس كلهم وغن في السمان قدسان زخونو دما بو ناباخا يصليو كدق معي نسخا ببعلخا أبي خمو ببعلخا تفكر ببعلخا وانت تودس كلهم وغن في السمان قدسان زخونو دما بو ناباخا يصليو الراي حبتنا أغريتا أدينا أين عالم إيش حزك اللي هو تسمع لنا زصات 15 قطري 11 وإግዚአብሔር أمنغو أمالختي كما خازبل من إيو بمسغانا التفرحقا جبار تأمرات بقدسناخا خماخا زخبر من إيو من قال هو يسمع لنا سلازي نسخا ببعلخا أبي خامو ببعلخا تفكر ببعلخا وانت ودس كله እግዚአብሔር አመንጎ አማለክተ ከማኻ ዝበለ መንዩ በምስጋና ተፈራሕኻ ገባር ተአምራት በቅድስናኻ ከማኻ ዝኸበረ ምን እዩ ስብሃት ይሁ ዘእምሃብሁ ቲ እግዚአብሔር ሰባት እንደዚህ የመስገንዎ ምስጋና ዝጎድሎ አምላኽ አይኮነን አዴና ኤልሳቤጥ ተዕመክ እንደሆን ከተንብባ አራይ አቦና ናባኹም ክሳብ አዴና ዝዳለዋ ቀዳማይ ቆሮንቶስ 12:11 ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ቁጽሪ 11 እዚ ኩሉ ከዓ ንሱ እቲ ሓደ መንፈስ ከም ዝደለየ ገሩ ንነፍስ ወከፍ ገገዲኡ እናመቐለ እዩ ዝገብሮ አለ ህይወት ይስማዓልና በዚ ቃል ስጋ ይኮነን በትናት ከቃል ህያው እዩ ንብሎ ኢሉ ስለዝነበረ ከመይ ኢሉ ይትግበር ንዝብል ከዓ
إذا كله خانسو تحد منفسك كم زدليو غيرون النفس وكف قدري إنه مقالة يوز قبرويل على هو يسمع لنا شدشة وزري شدشة مزمر داوود 9 شعتن كاب حموش الشيخ ساب شعته حاونا ساميل ماتيوس شدشة كاب شعته ساب 10 ممهر ساراز تعمك انتو غينو جن سلازلي الرقاقزكم اللي كتقبر علي حابتنا مولو ختام ببلنا يخي ماتيوس شدشة كاب شعته ساب 10 نعاها عركي إلوم يصوعوها كما ينسخها مقابي ردائي إخا نعاها عركي إلوم يصوعوها كما ينسخها مقابي ردائي إخا الرئيس سامي الحونا نبخا مزمور داوود معرف 9 شعتن حموش شخصات شعته نجزي أبهر أملخنا لعل أبلو قدوس يمو أبدوكا أقروس قدو موسين آرونن أما أكل كهنتو ساموئيل كا أما أكل أتوم سمو زسوعونا بجزي أبهر تمهللو نسون ملسلوم بعين دبنا تزاربهم نمسكراتون نتذهبهم حقن حلو اجزيابهير أملاخنا نسخا ملس كاللوم يغرت بالأملاخ فين كايوم جناخي سلخفو قبروم حنف دخايوم نجزيابهير أملاخنا لعلا بلو اجزيابهير أملاخنا قدس يمو أب قدس كرانو سجد آمين سلق على تجزائك استمسكنا يخون الرأي حبتنا مولو كاب شعته 10 كساب 10 نسخاتكم سي خمزيلكم دعات الليو أب سمايات تنبر أبونا سمكا يقدس من قستخات متساء فقاد كان خمتي أب سمايكم أو أب مدريكم نائلة نجيرانا اللو محبنا نحنا نزبدلنا خمز حدقنا اللو بدلنا حدقلنا كاب كفو آدحنا النمبر نالفتنا يتأتونا من قستن حيلا كبر نزل على بنات كايمو آمين آمين قال هو يسمع لنا نعاها أركيلوم يصوعها خمين السخا مقابي ردائي إخا أبوي إلكم صوع نزبالة أنا يعرغيب لكم الله زبالة قويتاس لزخوني نعاها أركيلوم يصوعها قصري شوعته مزمور داوود 9 قصر خلته أدينا أين ألم غريتا حبتنا رزنة 9 قصر خلته حبتنا رزنة 200 قصري أنا خنببا إلسا رخيبا يالله 200 الراي سبو 200 كاب 25 كساب 25 شوعتنا أدينا إلسابيت قصري شوعتن تايزبل أملاح كله إخا كلنا تكاسل زخنة كلون بأخا أيو نسخا تنتز نبركا إخا بزيكا خالق كتيلبون نزل ألم زلخا نسخا بينخا إخا آمين هراي حبتنا رزنت مزمور داوود معرف 9 خلته أحران كي تولد مدرن علمن كي تفتر كيف تركع أرن السخا كابزل العالم نزل العالم أملاخي خام آمين برقص محاكم قال هو تسمع لنا عدينا إلسابيت 200 دي زنبب أنا هو 200 معرف وصل 25 شوعتن الرأي إنه مدري قدم فتركايا سمايات كأ قبري أداوكا يوم يقرتها مجم نساتهم كيتوفوا يوم نسقا قنا ختنبر إخا كلهم كم كدان كباليو يوم كم لبسي كلوطهم إخا كلوطون يوم نسقا قنا كل جزين نسقا إخا عمتات كون كتو أيود دائن إيو دكنا بسلام كنبرو إيوم
زورهم كا نسخة تحلوهم بدحان كنبرو إيوم حكاية زيادة هو صبوا الله كابت أنتي نمدري سرات كايا سمايات كأجبر أداو كايون نساتهم كطافيهم نسخة جنات نبر كلاتهم كم كدان كبليهم كم لبس قتلوا تاميخا كلوا توان يوم سلقالات إجزاء استمسكنا يهون يعني اللي عليه هو يسمع لنا دينا السابير أب قصري شمنته يوحنس وانجيل نعرف 10 شوعته كاب 10 شديشك ساب حسرة زلو أدينا أين عالم ماتيوس شوعته قصر 10 سلسته أبونا بملأك السلام قصري شمنته يسوس اتوقاسا أبنت مستيرات نمغلاز نابابو خصليك قدم موصو نسخاتكم ما انت خطريون كتفلتو انسي فتواسا نزحبو قدوس مستير الموستو اجيا كفلت يقبو كمي نسا افدق منغس السمايات يا بلي الراي عندنا اين علم يوحنس وانجيل 10 شوعته 10 شدشته سغا اسره كمتي أنا خاب عالم زي كونكو نسخاتكم كاب عالم أيكونكم بيتي حقي قدسهم قالك حقي إيو كمتي نعي ناب عالم نعي ناب عالم زي لأخكاني كمون أنا ناب عالم لأخكوهم نساتهم بحق إن أنتي قدسوس أنا رأسي سليهم قدس الله سلتهم بقالهم بأي زأمنو بما انبر سلة زياتهم ترى أيكونكن زلمن زلهو كبرنا الله آمين آمين قال هو يسمع لنا كم تأنا خاب علم زي كونكون نساتهم كاب علم أيكونن بتحقق قدسهم قال كحقي إيو قال هو يسمع لنا الرأي وانجيل ماتيوس معرف شوعته قصري 10 سلسان 10 4 بحاد اندلوا صبابن قفحن اف دقه اتانا بطفقات توسد دقه رحبتي مقداون قفحيا اتهم بقى زاتو دما بزحات ايام اتانا بهوت توسد دقه قنا صباب مقداون قطان ايا اتهم زرخبوا واخا حيدت ايام امه بتا صباب دقه اتو قال هو يسمع لنا قال هو يسمع لنا هو اتقاسا نزحبو از مستير كفلت يقبو خمي نسا افدق منغس السمايات هاي قصري تشعته وانجيل لوقاس 22 قصر 10 تشعته حساب 10 حونا سامويل قداماي كورنثوس 11 كاب 23 حساب 20 شوعتن حبتنا ملو اتقال ناي قصر الشعاتن تا يزبل اب قدس قربان نمن كم زتقبلوا انت دا مرميرومن ترديومن اتا اب قداسي سمو زذكروا زلو من كم زخونه باذن لبنا انت سميعومو كدحنو يوم كدغماي نعاي نعاخاتكم مالتيو اب قدس قربان نمن كم زتقبلوا انت دا مرميرومن ترديومن اتا اب قداسي سمو زذكروا زلو من كم زخونه باذن لبنا انت سميعهم كدحنو يوم الراي ساميل حونا لوكاس معراف 22 10 20 انجيرا على علو دما امسجينو قريسو ازي منتخاتكم زوهاب زلو سغاي ايو ازي نمذكرتاي ግበርዎ ኢሉ ሃቦም ወመ ድማ ድሕሪ ድራር ነታ ጽዋ አልዒሉ እዛ ጽዋ እዚኣ እቲ ምእንተኻትኩም ብዝፈስስ ዘሎ ደመይ እተገብረ ሓድሽ ኪዳን እያ ቃለ ሕይወት يسمع لنا
هراي حبتنا ملو قدامي قرنطوس ምዕራፍ 10 ካብ 23 ክሳብ 27 ኣነ ካብ ጎይታ እተቐበልክዎ እየ እሞ ንዓኻትኩም ዝነግረኩም ጎይታ ናይ ኢየሱስ በታ ተተሓዘላ ለይቲ እንጌራ ኣልዓለ ኣመስጊኑ ቆረሰ እሞ ውሰዱ ብልዑ እዚ ምንታኹም እተወሃበ ስጋ እዩ እዚ ንምዘከርታ ይግበርዎ በለ ከምኡ ከዓ ድሕሪ ድራር ነታ ፅዋ ኣልዓለ እሞ እዛ ፅዋ እዚኣ ብደመይ ሓድሽ ኪዳን እያ ብትሰትይዎ መጠን ንመዘከርታይ ግበርዎ በለ ማለት እዛ እንጌራ እዚኣ እትበልዕዋ ዘላ ፅዋ እዚኣ እውን ብትሰትይዋ መጠን ክሳዕ ጎይታ ዝመፅእ ሞት ትነግሩ ኢኹም ስለዚ ከይተገበኦ እዛ እንጌራ እዚኣ ዝበልዐ ወይ ፅዋ ጎይታ ዝሰቲ ንሱ ኣብ ናይ ጎይታ ስጋን ደምን እዩ ዝዕግብ ቃል ህይወት ይስማዓልና ነታ ጎይታ ዝበላ ቃል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ካብታ ናይ ጎይታ ተቀቢሉ ገሊፅዋ ጎይታ ከም ዝበሎ ኢሉ ኣብዚ ሃይማኖት ከስፍሩ ከለዉ ከዓ ጎይታን ሐዋርያትን ዝበሎ መምርሒ እዚ እዩ ስለዚ ኩሉ ብቅዱስ ቁርባን ዝበሃል ኣብዚ ቃል ዝተመርኮሰ ማለት እዩ ቁፅሪ 10 ሓብትና ረዘነት ኤፌሶን 2:13 ዮሐንስ 10:16 ኣዴና አይና ዓለም ቁፅሪ 10 እንታይ ዝብል ትመልእኽቱ ከምኡ ነቶም ዝተሰዱ ኣቱም ኣሕዋት ንስኻትኩም ከዓ ኣብ እግዚአብሔር ተጸጊዕኩምን ኣብኡ ኣበይኑ ጥራይ ከም ዘለኹምን ተኣሚንኩም ኢኹም ይበሎም ከምኡ ነቶም ዝተሰዱ እቲ መራሒ ኣቱም ኣሕዋት ንስኻትኩም ከዓ ኣብ እግዚአብሔር ተጸጊዕኩምን ኣብኡ ኣበይኑ ጥራይ ከም ዘለኹም ተኣሚንኩም ኢኹም ይበሎም መራሒ ሓብትና ረዘነት ኤፌሶን ምዕራፍ 2 ቁጥሪ 13 ሕጂ ግና ኣቱም ቀደም ሩሓት ዝነበርኩም ንስኻትኩም ብክርስቶስ ኢየሱስ ብደም ክርስቶስ ቀረብኩም አሜን ሩሑቃት ዝነበርኩም ዮሐንስ ወንጌል 10:16 ካብዚ ሞጋሰ እዚ ኣይኮናን ዘይኮና ካልኦት ኣባጊዕ ኣለዋኒ ንኣታተን ድማ ከምፀአን እየ ቃለ እውን ክሰምዓ እየን ሓደ ጓሳ ክኾና እየን ጓስአን እውን ሓደ ቃል ህይወት ካብዚ ሞጋሰ ዘይኮና ካልኦት ኣባጊዕ እውን ኣለዋኒ ንዓታተን ድማ ከምፀአን እየ ቃለ እውን ክሰምዓየን ሓደ መጓሰ ኾናየን ጓሰአን እውን ሓደ እዩ ኩሉ ግዜ ቦታትና ኣብ ቃሉ ተመርኪሶም እዮም ንስኻ ሓደ መጓሰ ንሓደ ጓሳ ንሓደ መጓሰ ኢልካ ኢኻሞ ምብትታና ምፍልላይናስ ንኽብርኻ ኣይኮነን እሞ ሓንቲ ገልግሎት ሓንቲ ቤተክርስትያን ሓደ ህዝቢ ኣርኤና እንዳበሉ ኩሉ ግዜ ዝጽልይዎ ማለት እዩ ቁፅሪ 11 ዮሐንስ 3:36 أنا بدي أخبرها حراي صبغ دينا صبغ قبركن أساس يزبل زلكم زعور بتعمل صبغ مبر بتعمل صبغ أنت أتبل زل 10 حدا نتا حراي كم باي نتا نعا خهبكم زتزاربا كم تتريوا أرجعكم اللهم نتا نعا خهبكم زتزاربا كم تتريوا أرجعكم اللهم كسلا دينا إلسابيت أتي بولد زي أمن نايزل علم هوت اللو أتي بولد زي أمن جنا قطع أملاخ دعاء أبو ينبر نمبر نهوت أي كريان إيو حق أدي هو تفكر سبوا الله حق أبي هو سلازي نتا نعاء كهبكم زاربا كم تتريوا أرجعكم اللهم مالت
تبقى عايزة أمنا يزل عالم هو يولد تعالى عالم هو تعالى تبقى اتزوج عايز زي من قناة عن أملاح دعاء أبو ينبر أمبر إذا هو أي كريان إيو ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ምክንያቱ ኣብ ቅዱስ ቁርባን ንመን ከም ተቀበሉ እንተዳ መርሚርኩምን ተረዲኹምን እቲ ኣብ ቅዳሴ ስሙ ዝዝክርዎ ዘለው መን ከም ዝኾነ ብእዝኒ ልቦና እንተሰሚዕኩሞ ከድሕኒ ኢኹም ኢሉ ስለ ዝነበረ እዩ ኣየናይት ብእዝኒ ልቦና ክስማዕ ዘለዎ እቲ ፍርዲ እቲ ድሕነት ኣሎ ምርጫ ከዓ ንህና ይኸውን ማለት እዩ 12 ኣብ ኢሳያስ 64 ቁፅሪ 4 ኣቦና ኣበይ መልአከ ሰላም ከተመብልና ይኹን ሓውና ሳሙኤል ማቴዎስ 25 ቁፅሪ 34 ሓብትና ሙሉ ቀዳማይ ቆሮንቶስ 2 ካብ 7 ክሳብ 12 እንታይ ዝብል ንሳውን እታ ዓይኒ ዘይረኣያ እዝኒ ዘይሰምዓ ኣብ ልቢ ሰብ ዘይተሓስበት እግዚአብሔር ነቶም ዘፍቅርዎ ዘዳለዋ እያ ኣየናይቲ ኣረጋጊጽኩም ነታ ንዓ ክህበኩም ዝተዛረባ ከም እተጥሪዋ ኣረጋጊጽኩም ኣለኹም ምስ በለ ንሳውን እታ ዓይኒ ዘይረኣያ እዝኒ ዘይሰምዓ ኣብ ልቢ ሰብ ዘይተሓስበት እግዚአብሔር ነቶም ዘፍቅርዎ ዘዳለዋ እያ ናባኹም ኣቦና ትንቢት ኢሳያስ ምዕራፍ 64 ቁጥሪ 4 ነቶም ጽበይዎ ከምቲ ንስኻ ዝገበርካሎም ዝገብር ካልእ ኣምላኽ ካብ ጥንቲ ኣይተሰምዐን ኣብ እዝኒ ኣይተዘነነን ዓይኒ እውን ከቶ ኣይረኣየቶን ቃል ህይወት ይስማዓልና ቦና ቃል ህይወት ይስማዓልና ሕራይ ሓውና ሳሙኤል ሕራይ ማቴዎስ ምዕራፍ 25 ፍቅሪ 34 ሽዑ እቲ ንጉስ ኣብ የማኑ ንዘለዉ ይብሎም ኣቱም ናይ ኣቦይ ብሩኻት ንዑ ነቲ ካብ ምስራት ዓለም እተዳለወልኩም መንግስቲ ውረሱ ቃል ህይወት ይስማዓልና ሓብትና ሙሉ ቀዳማይ ቆሮንቶስ ካብ 7 ክሳብ 10 6 7 ብሓደ እንተሎ ካብ 7 ሕራይ ኩለን ካብ 7 ክሳብ 10 ማለት 6 እውን ምስአን እያ ዘላ ሕራይ ጽቡቕ እምበኣርሲ ኣብ ማእኸለቶም እኹላት ጥበብ ንዛረብ ኢና እቲ ኣምላኽ ቅድሚ ዘመናት ንኽብረትና ዘዳለዎ እቲ ናይ ኣምላኽ ሕቡእ ምስጢር ጥበብ ኢና ንዛረብ ዘለና እምበር ጥበብ እዛ ዓለም እዚኣ ወይስ ናይቶም ዝሓለፉ ገዛእቲ እዛ ዓለም እዚኣ ይንዛረብን ኢና ካብ ገዛእቲ እዛ ዓለም እዚኣ ሓደ እኳ ነዚ ጥበብ እዚ ኣይፈልጦን እንተፈሊጥዎስ ንጎይታ ክብሪ ኣይመሰቐልዎን ነይሮም ግናኸ ከምቲ ጽሑፍ ዝብል እቲ ዓይኒ ዘይረኣየቶ እዝኒ ከዓ ዘይሰምዐቶ ኣብ ልቢ ሰብ ድማ ዘይተሓስበ ኣምላኽ ነቶም ዘፍቅርዎ ኣዳለወሎም እቲ መንፈስ ግና መዓሙቕ ኣምላኽ እኳ ከይተረፈ ንኩሉ ይምርምር እሞ ንዓና ኣምላኽ መንፈሱ ገይሩ ገለጸልና ኣሜን ኣሜን ቃል ህይወት ይስማዓልና ቁፅሪ 13 ዘዳግም 6:4 ሓብትና ረዘነት ዳንኤል 3:18 ኣዴና ኣይነ ዓለም እንባቆም 2:4 ኣዴና ኤልሳቤጥ ቁፅሪ 10 እንባቆም ትንቢት እንባቆም ምዕራፍ 2 ቁፅሪ 4 ከምቲ ሙሴን ካልኦት ቅዱሳን ነቢያትን እምነት ጥሪት እግዚአብሔር ምዃና እተዛረብዎ እዩ ከደግማየ ከምቲ ሙሴን ካልኦት ቅዱሳን ነቢያትን እምነት ጥሪት እግዚአብሔር ምዃና እተዛረብዎ ሕጂ ሙሴ ስለ ዝበለ ካብ ሕጉ ሙሴ ጠቂስሎ ነቢያት ስለ ዝበለ ከዓ ዳንኤልን እንባቆምን ጠቂስሎ ማለት ሕራይ ዘዳግም ምዕራፍ 6 ቁፅሪ 4 ወእስራኤል ስማዕ እግዚአብሔር ኣምላኽና ሓደ እግዚአብሔር እዩ
እግዚአብሔር قصر حمشة قصر حمشة والسخاب أهلهن نتعمل سختنا إيش نسخة دمان إكزابير أملاخك بكل لبخان بكل نفسخان بكل حيلخان فتوه أمين قال هو تسمع لنا نزيا يقويتا قدامي تتأزاز انتاي يا لهم مساحته قدامي تتأزاز زي كاب مصحف قدس قدامي تتأزاز انتاي تدايت حديثنا نእግዚአብሔር አምላኽካ በሙሉእ ልብኻ ብኩሉ ሓይልኻ ብኩሉ ኣእምሮኻ ብኩሉ ሓሳብካ ኣፍቅሮ እዚኣ ተቀዳሚት ትእዛዝ ያግኢሉ ወይታ መሊስሉ ማለት ቃለ ህይወት የስማዓልና ዳንኤል 3:18 ኣዴና ኢና ኣለ እሺ ዳንኤል 3:18 ወንጉስ ንሱ ከናግፈና እንተ ዘይፈተወ ንሕና ንኣማልኽትኻ ከም ዘይነመልኾም ነቲ ዘቆምካዮ ምስሊ ወርቁን ከም ዘይንሰግደሉ ፍለጥ በልዎ እግዚአብሔር ይመስገን እቶም ሰለስተ መንእሰያት አዛርያን አናንያን አዛርያን ሚሳኤልን ወይ ከዓ ሲድራቅ ሚሳቅ አብዲናጎ ይልስሙ ዝለወጠሎም አምላኽና ናይ እምነት አምላኽ ናይ ምንጋፍ አምላኽ አምላኽ ከናግፈና እንደዘይፈተወ ማለት በሰማዕትነት በዝኽን ሓልፍ ፍቃዱ ተኮይኑ ከዓ بسماعتነት በዛ حوا حليفنا ኢና ንኣምላኽ ነመስግኖ እምበር ሓዊ ከይነደንልና ኣምላኽና ኣይንኽሕድኒና ጣዖት ከዓ ኣይንሰግድን ኢና ስለዚ ከዓ እዩ እምነት ጥሪት እግዚአብሔር ምዃና ሙሴን ካልኦት ነቢያት ተዛሪቦም እዮም ኢሎም ዝገልጽዎ ዘሎ ሕራያ ዴና ኤልሳቤጥ እንባቆም 2:4 በታ መዓልቲ እቲኣ ብዛዕባኹም ብጥራስ تبزبزنا انتي مالكا بطراز تبزبزنا እግዚአብሔር ጥርስ ንርስትنا አሕደገና ንዓለወኛታት እውን ዓደሎ ኢሎም ክመስሉን ቁዝማ ኺቁዝሙን እዮም ኢሉ ቃል ህይወት هو ጽቡቕ አለ أنا بباي صبغ يكون سوري صبغ له قصري 14 خدمدم كله نعو كبرن مسغانان صنعاتن نزل ዓለም ይኹን ኢሉ ስለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን معرف 5 ኣብዚ ተዛዚሙሎ አጀሚሩ ዘፈጸመና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ምጽሓዮ እጂ ናይ መዝሙር ግዜና አኺልሎ ንመዝሙር ዝተዳለኹም ብፍላይ ከዓ ቅድሚ ሕጂ ዘሚርኩም ዘይትፈልጡ ንእግዚአብሔር በመዝሙር ከነመስግኖ ንኣምላኽና ክንውድሶ ዝተገብረልና ውዕለት ክንገልጽ እትብሉ ዝተዳለኹም ክቕበለኩም ወይ ተድኹም አቤት ሓንቲ ጥቕሲ ሰጊራ መስለኒ ማማ ኤልሳቤጥ መዕፀውቲ ጥቕስነታ ብእምነት ጽብቕቲ ኣሞ እንባቆም 2:4 እነሆ ነፍሱ ተነፊሓ አብኡን ዘይቅንዕት እያ ጻድቅ ግና በእምነት ይነብር አለ ህይወት ይስማዓልና እግዚአብሔር ይደግፍኩም አበና አበ ያለቀሰ ቁጥር 4 ጻድቅ ግና በእምነቱ ይነብር ስለዚህ እግዚአብሔር ይደግፍኩም አበና እምነት ይቅርታ አንበኩን ማለት ነው نانا صبوا اللهن حنتي سلازة تعتقص حنتي سلازة سجركني قال هو تسمع لنا صادق جنا بإمنته مخنياته إمنة طريق እግዚአብሔር مخانا زتزاربوا كم تمسين قالوا قدسانن نبياتن إمنة طريق እግዚአብሔር يعني تايلم قال يسمع إمنة طريق እግዚአብሔር يعني قال هو تسمع لنا حراين مزمور زتدالخم الزمور زتعمكم زمر يلا صاب حج ملكت هاي نرنا لنا ملاحظتي هو زمر تفضل راي زمر لنا دحان ملاحظتي تعمك انت وين فتن يا سابوي
فيا اوكي ኣብቲ ዳግመ ህይወት ምንባር ተጀሚረ ዘላለም ሓጎስ እዩ እቲ ዝመቀረ ንምንታይ ይጭናቕ ንኽነብር ኢለ ኣይወድቕ ኣይደክም ምስ ኢየሱስ ኮይነ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ክቡር ቦታ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ብሉፅ ስፍራ ኣዳሊለይ ኣሎ ዋጋ ዘይከፍለሉ ኣዳሊለይ ኣሎ ውሽጠይ ዝዓርፈሉ ኣሜን እግዚአብሔር ኣብቲ ዳግማይ ህይወት ምን ወረረይ ተታሒዘላ ስብቋል ብሓን ተገሚ ኣብቲ ዳግማይ ህይወት ምንባር ተጀሚረ ዘላለም ሓጎስ እዩ እቲ ዝመቀረ ንምንታይ ይጭነቕ ንኽነብር ኢለ ኣይወድቕ ኣይደክም ምስ ኢየሱሰይ ኮይነ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ክቡር ቦታ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ብሉፅ ስፍራ ኣዳሊለይ ኣሎ ዋጋ ዘይከፍለሉ ኣዳሊለይ ኣሎ ውሽጠይ ዝዓርፈሉ ተስፋይ እዩ ነፍሰይ ትደልዮ ተስፋይ እዩ ነፍሰይ ትደልዮ ኣኽሊል ክብሪ ህይወት ነፍሰይ ተቐበሎ ኣኽሊል ክብሪ ህይወት ነፍሰይ ተቐበሎ ሶሪ እጠፊኣትኒ እንት ኸርታት ተኣዝማች ድገመ ሃይ የድልዮ ብርሃን ክኸውን ወርሒ ከዋኽብቲ ንኡ ኣይበቅን ወሓዚ ማይ ህይወት ክፈስስ ክውዕል ኢየሱስ ኣዳሊለይ እቲ ብርሃን ቀንዲል ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ክቡር ቦታ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ብሉፅ ስፍራ ኣዳሊለይ ኣሎ ዋጋ ዘይከፍለሉ ኣዳሊለይ ኣሎ ውሽጠይ ዝዓርፈሉ ተስፋይ እዩ ነፍሰይ ትደልዮ ተስፋይ እዩ ነፍሰይ ትደልዮ ኣኽሊል ክብሪ ህይወት ነፍሰይ ተቐበሎ ኣኽሊል ክብሪ ህይወት ነፍሰይ ተቐበሎ ኣዝዩ ብሉፅ ቦታ ዓይኒ ዘይራየቶ ትማል ኾነ ሎሚ እዝኒ ዘይሰምዐቶ ኣእምሮ ወድሰብ ፍጹም ዘይምርምሮ ኢየሱስ ይትሕያው ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ክቡር ቦታ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ብሉፅ ስፍራ ኣዳሊለይ ኣሎ ዋጋ ዘይከፍለሉ ኣዳሊለይ ኣሎ ውሽጠይ ዝዓርፈሉ ተስፋይ እዩ ነፍሰይ ትደልዮ ተስፋይ እዩ ነፍሰይ ትደልዮ ኣኽሊል ክብርን ህይወት ነፍሰይ ተቐበሎ ኣኽሊል ክብሪ ህይወት ነፍሰይ ተቐበሎ ኣሜን እወ እቲ ጎይታና ቃል ህይወት ይስማዕና
بس يداليلنا لእግዚአብሔር ናብኣኽን ኣብቱ ተኣኪብና ኩልና ተታሒዝና እግዚአብሔር ይሓግዘና ኣብ ሓቂ ቃለ ህይወት ይስማዓልና ሙሉ ሓብትና ዮሐንስ ወንጌል ሙሉ መዓልቲ ክትዝምረሉ ንበሪ ሕራይ ኣዴና ኢና ዓለም ኣሜን ዮሐንስ ወንጌል ዮሐንስ ወንጌል 14 14 1-2 ይለለኹ ጽቡቕ ሕራይ እግዚአብሔር መስገን ልብኹም ኣይከበር በኣምላኽ እመኑ በኣይውን እመኑ ኣበይት ኣቦይ ብዙሕ ማሕደራ ኣሎ እቲ እንተዘይህሉስ ንበልኩኹም ነይረ ስፍራ ከዳልወኩም እኸይድ ኣለኹ ብጣዕሚ ጽቡቕ ካብ ቃል ጎይታ ልክዕ ኣብ ልበና ሰሪፁ ቦታ ሒዙስ ከም ምስ ሰማዕናዮ ክመጽእ ምኽኣሉ ዓበ ነገር እዩ ኣብቲ ዳግማይ ህይወት ምንባር እንተጀሚረ ዝብል ማለት እዩ ኣብቲ ዳግማይ ህይወት ምንባር እንተጀሚረ ዘለዓለም ሓጎስ እዩ ዝመቀረ ንምንታይ ጨንቕ ንኽነብር ኢለ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ክቡር ቦታ ኣዳሊለይ ኣሎ ኣዝዩ ጽቡቕ ስፍራ ኣዳሊለይ ኣሎ ዋጋ ዘይከፍለሉ ኣዳሊለይ ኣሎ ውሽጠይ ዝዓርፈሉ እዩ ቃለ ህይወት የስማዓልና ግሩም ዝኾነ ናይ ኣምልኾ ናይ ምስጋና መዝሙር እዩ ኣዴና ኣይነ ዓለም ከዓ ስፍራ ከዳልወልኩም ኸይዳ ኣለኹ ተመልሼ ክወስደኩም እየ ኣብቲ ኣነ ዘለኽዎ ከዓ ንዘለዓለም ምሳይ ክትነብሩ ኢኹም ሎማዓንቲ ክትኣቱ ይጠዓማን ዕልልቲ ሓብትና ቀዳማይ ቆሮንቶስ 2:9 ሰዲዳትልና ኣላ ምስቲ መዝሙርና ዝኸይድ ዝኾነ ዝጠዕመኩም ከተንብቡልና ትኽእሉ ኢኹም ቆሮንቶስ ክንደይልኩም ኣቦና ቀዳማይ ቆሮንቶስ 2:9 እሺ ግናኸ ከምቲ ጽሑፍ ዝብል እቲ ዓይኒ ዘይረኣየቶ እዝኒ ከዓ ዘይሰማዓቶ ኣብ ልቢ ሰብ ድማ ዘይተሓስበ ኣምላኽ ነቶም ዘፍቅርዎ ኣዳለወሎም ክብርና ኣሜን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሳልሳይ ሰማይ በፂሑ በኣካል ዝረኣዮ እዩ ግናኸ ከምቲ ጽሑፍ ዝብሎ እቲ ዓይኒ ዘይረኣየቶ እዝኒ ከዓ ዘይሰማዓቶ ኣብ ልቢ ሰብ ድማ ዘይተሓስበ ኣምላኽ ነቶም ዘፍቅርዎ ኣዳሊሎም ኣሎ ቃለ ህይወት የስማዓልና ኣዴና ኣይነ ዓለም ከምኡውን ሓብትና ዕልልታ ስለተሳተፈ እግዚአብሔር ሓሳብ ልብኺ የስምረልኪ ኩሉ ግዜ ብዙም እያ ትከታተል ዕልልቲ ሓብትና ሎምዓ ከዓ ስለዘይተዓማ ብዙም ክትሳተፍ መልእኽቲ ትከታተላልና ኣላ መልእኽቲ ከዓ ሰዲዳሃልና እሞ ቃለ ህይወት የስማዓልና بسم كلهم نزقوا بعد زكاة الوزلو حراي كالوت إز مزمور زي مس مصحف قدس مس مزمورنا إنا نبزلنا أبانا انت دم ملاتن حراي أبانا እግዚአብሔር ይደግፍኩም ማቴዎስ 15 ቁጥር 34 ሽዖት ንጉስ ኣብ የማኑን ዘለዉ ይብሎም ኣቱምና በብሩኻት ንዑ እቲ ካብ መስራት ዓለም ተዳለወልኩም መንግስት ውረሱ እግዚአብሔር መስገን ቃለ ህይወት የስማዓልና እዚ ዝተዳለወ መንግስተ ሰማያት ዘለዓለማዊ ህይወት ገና እግዚአብሔር ቅድመ መመስራት ዓለም ንቅዱሳኑ ንኣመንቱ ንሰዓብቱ ነገልገልቱ ነቶም ስለስሙ ኩሉ ዋጋ ዝኸፍሉ ኣቀዲሙ ቅድሚ ኩነት ዘዳለወ እዩ ማለት እግዚአብሔር ይደግፍኩም ኣቦና ኣብ መመስራት ዓለም ዝተደወልኩም መንግስት ውረሱ ይብሎም ኢሉ ቃለ ህይወት የስማዓልና ዘለዓለም ሓጎስ እዩ ዝመቀረ ንምንታይ ጭነቕ ንኽነብር ኢለ ኣይትጨነቁ ብትበልዕዎ ኣይትጨነቁ ብሰትይዎ ኣይትጨነቁ ብትኽደንዎ ኣይትጨነቁ ንዕዋፍ ሰማይ ረኣዩ ልብኹም ኣይሸበር ኣይትጨነቁ ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማሕደር ኣሎ እንዳበለ ሙሉእ ተስፋ ስለዝሃበና እቲ መዝሙር ከዓ ኣብዚ ዝተመርኮሰ እዩ ሓንቲ ዓባይ ነገር ግን እንተ ትብል ቃል ምንባር እንተጀሚረ ናይዚ ኩሉ ክብሪ ወረስትን ተዋረስትን ንኸውን ግን ኣብቲ ዳግማይ ህይወት ምንባር እንተጀሚርና እዩ ማለት ኣብቲ ዳግማይ ህይወት ምንባር ማለት ከዓ ብስጋ ምስከና ንነብሮ ዘይኮነስ ኣብዚ መሬት እዚ
نتا تمس منجست زنبر نابرا منبار مالت أب إبراهيم عسرت حدا هوري قدس باولوس كصحف كولوسي نتا زنبرو لهاجر يحاسبون نيروم دزخونس كملسو جزية نيروم حجينا سماوي تنافق اللوين هاجروم ينافق اللوين سلازي منبار انت جميرة أب إبراهيم عسرت حدا كابت الشعة جميرو بابون أبراهام جميرو أبراهام نابتا نرست قبلو زتا أماملو سفراخ وص مستسوع بإمنة تعزز نبي كم زخير كيف لتون وصه نتا أملاخ زهاناتي عن السراحي عن مسرز الواخة ما يصبس لزنبرة بإمنة عم مدر تسفا خم مدر قوانا خوينو تقمته أمو مستوم نزا تسفا زي أمواروسي ساقني أيكوبن أبدون كواري نبر نبرين سلقالاتو كزابير استمسقنا يخون أو كسر عسر سلستمس حلفة أزياتهم كلاتهم نتن تسفاتها تايرخوون قناخة كابروحق رئيهم تسالمون أبزا مدرزيا أغايشين سدتنياتات مخانوم الناتا أمانو بإمنات موتو اتهم كمزز بلو خاها هاقروم كمز داليو يرئي اللو نتاز وصلا هاقر حاسيبهم دازنا بروس كمولوسو قزيان يروم حجيقنا التحايش مالت سماوي تنافق اللو سلازد ما أملاخ كتما أدالي اللو مالومو أملاخون كبهال باعتهم أي حفرني سلقالاتو اكزابير استمسقنا يخون كساب عسر شدوش أنبيبه سلازي اكزابير أدالي لنا اللو كبرن نزخور سميخون اتام مزمور جن عباي حتى تقميت أزلا أبت داقما هيوت منبار انت جميرين أبت منبار أبت داقما هيوت أبت زمتسي هيوت منبار أبزن دزي جميرنا نايزي تسفازي توارست ناي مخان زول عدل سأبي بيمو مسوخ النبر اكزابير يدقفنا سلقالاتو اكزابير استمسقنا يخون حراي اتام دحري لكم زاتهم دحري لكم تكاتاتو للنازل لهم لومي هايمانة أبو معرف حمش إنا كنرئي أمسينا يتي المستعجيا زبلت مرتهبات ناي بيت خريستيان تمرتي إنا كنرئي أمسينا سلازي اتوم زنبرنا كابزنا إلوم معنتي إذا أستنتينا إذا تردي نبلو تداهليو ناي قبائي تجزيه كمون أبز معرف زي أبكسر خمزي أي برهالين نبلو نجار تلي تجزينا هنا يموت تجزينا نتقامله الراي جزينا نتقامله حزب اكزابير ازي عمق زباله تمرتيو سلازغ عام تمرته هواتي لومو كجمر كله بزن كنا فرزينا يكوننا نملخكا بزن كنا فرزينا يكوننا نسوعكا كمي از سغاو خنفر صدقن حاتياتن حسوتن حقن كلواوت زوعل سلازخونه بزلسان كنا فرستغا غيرنا نأملاخ كنسمرو أي كعلني لسانا بيتي ملوكتاو قال دحر تتقيمنا له اتي ملوكتاو قال نلسانا انت تتقيمو لغن بوينا أنا أملاخ كنا مسجنو زبل بزعبا وشتاوي هوتنا زملكت اتتمرتي نايب حقي عمق زبالي سلازغايم المستاقيا ويت مرتو بقاتي لمو معلن الرايك جزينا نتقامل له حزب اكزابير
سمع الله خدي تمام سيخم أبونا مرقيتا كلكم قعدحان مسقكم دمجي أكي معزائي تتبرتي حالفاتني أعزائي كردسان حتنا قعدحان مساخي كتاب مصحف هيمانة أبو تهلو وكيلة تسفى قبر بعبدا قد أخي تهلو مباري معرف حموشي نازل لنا ندار عنا يو تزاز آي كذا تزاز أنا هو نايب حكي هو مغنياتو هيمانة أبو متكاتا مصحف قدس زمسلهم بزحات يوم هيمانة أبو أنصار مصحف قدس زخونة درست سبات زمسلهم بزحات يوم هيمانة أبو متكاتا ناي مصحف قدس هيكونن هيمانة أبو أنصار مصحف قدس هيكونن هيمانة أبو سبات زدرسوه ناي سبات درست ناي سبات قالات هيكونن እቶም አቦታት ግን ነቲ ቃል ዘሎ ኣብ ብሉይ ኪዳን ምስ ሓድስ ኪዳን እነ ሓድስ ኪዳን ኣምነን ንሕድሕዱ እናገበሩ ፈትፊቶም ንዓና ከምታ ኣደ ንደቃ ኣለስሊሳ ኣለምሊማ ብፍላይ ኣብ ግዜ ህፅነትና ከይንስርናቐክን ከይንጉዳእክን ብጥንቃቐ ትምግባና እቶም አቦታት ከዓ ብጥንቃቐ እምነት ንምገቦ ቀሪቦም ልናሞ ቋዕ ሰላም ኣተኺ ማዛ ቅዱሳን ሓብትና ቀፅሊ وأي كتمرت حالفات المصحف زلوان أنا زين فنته هيوت أمنة أرثوذكس زين يندلوان بارتوان بقى زين كا أبلا برر لنا سنبت سلمون حاولنا خهبك خيلي مالتي هو بقدر ما يسنبت تزاري بومدانيرو شركنا هو سبب عبيرمنا هراي أدينا إن عالم زابير يدقفكن آمين أبونا كبرنا أملاخكم بملكوتا ولسان غيرنا نمسكنو إلكم نامو بخمي مخانا زي أفضل صلي دبنا እግዚአብሔር መስገን ኣብ ቁፅሪ 2 እንታይ ኢሉ በዘን ስጋውያን ከናፍር ኣይኮናን በዛ ባአ ሓሶትን ሓቅን ዝወፅእ ልሳን ከዓ ኣይኮነን ኦንጉስ በዚ ኣብ ኩሉ ዝፍለጥ ናትካ ቃል ደኣ እመስግነካ እዚ ቃል እዚ ምስ ስጋዊ በገና ኣይመሳሰልን ኣኮ በእላ ከናፍር ስጋውያን ወይ በዛት ልሳን ዘባት ጽድቅ ወሐሰት ናይቲ ግእዝ ሰብ ብስጋ እንተ ሓሲቡ ብስጋ እንተ ተዘራሪቡ ብስጋ እንተ ሰጊሙ ንኽብረ ኣምላኽ ክበጽሖን ክርድኦን ኣይክእልን እዩ ማለት እንታይ ደኣ በትስግው ቃል እተን ጥቕስታት ዝረኣናየን ኣብ መዝሙር 12 ካብ 1 ክሳብ 7 እንቢብናዮ كلهم بخنافر بتناي تبرا خنافر يزارروبين سقاوي بسقاخ تزارب كلها ابي يوحنس حد حساب 3 غير وزلغن اتقال بقدم نبره تقال املاح نبره تقال كا املاح نبره مسبله صغان حقن ملي وخا ابانا حدري نبيات كزاربو كلو بقال እግዚአብሔር ከም ዝብላሎ እንዳበሉ በተቃል እግዚአብሔር የም ተዛሪቦም በተቃል እግዚአብሔር የም እግዚአብሔር አምሊሆሞ በተቃል እግዚአብሔር የም ሲሕ ገሊጾሞ ማለት ሐዋርያት ከአልክ ዕኮሙ ማለት ስለዚህ ነህና ቃል ክንዛረብ ተጀሚርና ነህና ሐሳብ ክንዛረብ ተጀሚርና ናይሰብ ሐሳብ ዘበለ ሁሉ ብላሽ ማለት እንድሕር ቃል አምላኽ ከምዚ ይዝብል እንድሕር ኢልና ነቲ ቃል አምላኽ በአፍና እንተውጽና ግን ቃል አምላኽ ፍጹም ማለት بزتزرب هيزرب قال أملاخ في السمي سلازيو نهنا قال بمدراوي قالات بمدراوي تحساسبا بسقاوي تحساسبا كينا حسب منتي أنه نهواريات انتا إلوهم
نخلهم ما قلتهم مكارا خرتهم كما قلت له زي كقلو قال كبكم يمو انتاي كن الزاربينا إلكم أي تتجنقوا انتاي كن الزاربي لكم نابو علاتاتن نام قباياتاتن نابيت فردن كوس دخون كله انتاي كن الزاربينا إلكم أي تتجنقوا مخنياتو أنا عليك حدري بتي أنا ذهبكم قال يخمن كتعايو بتا أنا ذهبكم قال يخون كتمسكروا بتا أنا ذهبكم قال يخون كتراتعيل سلازي ني استيفانوس كاب حمش عداغا زاخلو كقاومو خلو ولا بزحت سبات تتاكبوا نتنس الزاربول زنبره قال كن كرتعو ወይ كملسلو اي كالونين سلازي حانت تقسي اب كالاي قرنቶስ ምዕራፍ 10 ካብ 3 ጀሚሩ ሳብ 5 እንታይብል በስጋ እንመላለስ ክንስናኳ ከም ስጋስ አይንዋጋእኒ ናይል አጽዋር ወገና ኣብ ቅድመ አምላኽ ንምፍራስ ጽኑዕ ዕርድታት ብርቱዕ እምበር ስጋዋ አይኮነን ብኡኡ ኸኣ ሓሳባት ምስ ፍልጠት አምላኽ ንዝጻላእ ልዕል ዝበለን ኩሉ ነገር እናፍረስና ኩሉ አእምሮውን ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢናይ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ኸኣ በኸናፍር ስጋ በኸናፍር አተሐሳስብ ዓለም ዘይኮነስ በትቃል አምላኽ ዝበለ በሪሃ ክትከውን ተስፋ ገብር አዴና ኢና ዓለም ربنا يبارك علي وتسمع لنا آمين آمين نخلنا علي يسمع لنا وملكته لسان كأنا أملاخنا شمكن جلس كأملاخ يعكزنا آمين آمين كرد عناي بخنافر أكلاتنا كلن تقيسونا له أب إذن السجا زي سمع وي بز أب عالم زلو أم مدرج زرب قال يكونني له أب كتر سلسة خنافر مسودة أبوتاتنا كل جزء قداسي يعقوب قدس كله أذاننا كفت مسبلسي أكو أذان سجا إلا تقولات بأفعى الله أذان منفس زوست أذاننا خفتلنا خنبلك خلنا أتن أبدأ تتخيلن زلوا ميكروفون يكونن لي نتوشت إذننا قال أملاخ منفساو إذننا مالتي لون قاليس أمالو أما كل أنتي نايلو متمرتي مسهوتنا مساكلاتنا زخونا تاريخ يلنا أبزي مسهوتنا مس أملوخنا استحاز ملأختي زلوا المستعجيا ويتمرته بعد زبلوها بزوح حستنتينكا بزوح سأليخا بزوح حنبيبكا مردع كم زدليو نخجل سيوم بقليل زردع نجار كسل زي كوني رايك عليه وتسمع لنا أدينا أين علم رايك علوت راي عندنا ممهر سارة ممهر سارة ميتي خنزل لهم سوري أبوي مريكي تاو أنا سي نتز أنت كوين يسمعني نتز وتهابنا تقاس أتبقنا نرد أو كوين أي مسائل راين نقلقل نعملح فقر لنا نقلقلو نزمر له كله نقبر مو تا عبد تسفاز وهابنا زلو نزل على ما يحوات تقرب ما قدقن نبقى عزل لنا كل نسمعني كاباي جميري أنا نفسي كل جزء بات جزاوين على ما يشكرنا فوكس ندا جبرنا أبهي واتنا فوكس ندا جبرناس نايت أبي كنت متوزع بأنا أبي تسفاس بوقعت برتعات صناعات كوين زدنا كوين يسمعنا نمو بصالوت كنت تهاجاسي يدلينا خون إلي يعني ده مكناتهم مبزحت الجزء حدا أنا حدا يوزت توابون ويد ما ذهن كله كيف تحب تزقبه كم يدهننا خالوت ما إنك في كم مخان
ግን ብጸሎት ተሓባቢርናሲ ክንራኸብ ከለና እውን ክነብር ከለና እውን መብዛሕትኡ ግዜ ብካልእ ናይ ዓለማዊ ንዘራረብ ሞት ቀንዲ ነገር ሚስ ንገቡ እግዚአብሔር መስገን እቲ ምስትውዓል ዓብ ነገር እዩ ልባ ኣምላኽ ዳዊት ኣብ መዝሙር ዳዊት 119 ቁፅሪ 34 ሲ ምስትውዓል ሃበኒ እሞ ንሕግኻ ክሕልዎ ብምሉእ ልበይ ከዓ ክገብሮ እየ ይብል ምስትውዓል ሃበኒ ሰብ ክደክም ክፅዕር ክፀድቕ ኢሉ ላዕሊ ታሕቲ ክብል ከሎ ምስትውዓል እንድሕር ዘይብሉ ብጣዕሚ ከቢድ ነገር እዩ ማለት እተን 5 ደናግል ዓያሹ ተባሂለን ዘለዋሲ ብድንግልና ብቅድስና ንኣምላኽ ይስዕብኦ ከም ዝነበራሲ ወንጌል መስኪርለኒ ወንጌል ደናግል እንድሕር ኢልወን ዋላ ሓደ ንቅድስና ንድንግልናን ኣብ ምልክት ሕቶ ከእትዎ ዝኽእል የለን ማለት እንተኾነ ምስትውዓል ኣይነበረን ምስትውዓል ስለ ዘይነበረን ቀንዴል ዝኣክል ጀነነተር ዝኣክል ገዚአን ግን ነቲ ጀነነተር ከብርስ ዝኽእል ዘይቲ ግን ኣይተማልአኒ ወስለዚ እዚ ዘይቲ ማለት እዚ ከዓ እንታይ ማለት ኢሎም ኣቦታትና ገሊፆም ኣለዉ ማለት እምነት ብዘይ ግብሪ ንጽህና ስጋ ብዘይ ንጽህና ነፍሲ ጸሎት ብዘይ ትሕትና ተስፋ ብዘይ ትዕግስቲ ኢሎም 5 ነገር እናነጻጸሩ ስለዚ እቲ ምስትውዓል ዓቢ ነገር እዩ ካልእ ከዓ ኩል ግዜ ዘረባና ብጸሎት ክንዳጋገፍ ብጾም ክንዳፈገገፍ ከዓ ከምቲ ኣዴና መምህር ዝብሎ ሎሚ እንታይ ተባህለ ሎሚ እንታይ ተገብረ ቴሌቪዥን እንታይ ኢሉ ኣብ ዩቲዩብ እንታይ ተራእዩ ብዙሕ ግዜ ነእምሮና ሒዝዎ ዘሎ ንሱ እዩ ቃል ኣምላኽ ግን ኣምላኽ እንታይ ይበለ እንታይ ከተዛረበ በሉ እዩ ዝብለና ብቃል ኣምላኽ እንተተዛሪብና ከዓ ኣይክንጋጮን ኢና ኣይክንበኣስን ኢና ማለት ምክንያቱ እቲ ቃል ህያው እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ መዓዛ ቅዱሳን ሓብትና ሕራይ ቃል ህይወት እስማዓና ቦና ሓፍቲ ኣዴና ሓፍትና ሳራ ከዓ ካብቲ ክትብሎ ፀንሐት ተመስገን ሕጂ هو في خان مسجانا إجزابير سي كاوش تاوي زخانة إيش قلق نابزي أحواتنا خزارة بخلوا بزن فساوي هو زين برا وي ببوثاتن بديتاتن زورسة ناي بكوي سيدان مالت عملو خو زنبرن أحوات قلق سمعا كلا خالص انتم نكتا عبت جزيتي من النجر مستوى علينا برم خيا سيدان كنخي تستوعب إدارة ذكاء حركة من النجار كأ كيف لتعزوز أمو بدحر يقول بتيجي حلفه هيوت قالت إجزابير عزيو طعم أملاخ عندي إن مسكر كتكونسي عزيو قاعد كأ يسمح قاعد مهمتا جزيرة عصب بيكا ختمس بنو عصب بيكا مسكر له حجي إذا بقوم إذا حلفها سبادهم بقوم إذا حلفوا سباسي كابتي منفساوي هيوت بعزو بسموز اللي قيت أنيحو استخا مالت كل عدلات ندارخ بكاي خلها أزيخا أبتناي مستوعلن أبتناي مكلابن زخونة تعشمو خا يبلنان كم زحافتنا صارح كل تصرحن مالت حجي إذا بخوم هيوت زحلفوا أب زي بيتسبهم شجردينا بعلاتهم كندي حمامات أنيحوهم بقانين تأثيرهم قلة بزقنحو أحوات كن أزيم برتعت كأخوينهم ترخبوا مالهم قنياتو تمنفساوي وسي اتزحلف هيوتهم سي مور أتطبقوا يبرتعهم ما نخبر أملاح كأ بدم بغيرهم كأقل صوة بك بدم بمالت حيلي هو مزابير أتي تقولوا مالت سي نمسكرنا سي أزيو بلوسات يقبروا مزابير مشارشة مالت كل نقرات شجرات حليفه كم زين إحنا جن ولا حنتي بتقولوا نقر أبينا توعيبنا خلوا قلا أبتنا مستمقار كنستمقر تمسجن حجفا لما هرالنا مالتي تشعر الله مسقاتكم مالت حجي حدا جزي كم خلق خلقه أزينا نحنا ببلوس كنمسكر لنا أملاخ زجب أن خلنا إذا ببزحات شجر ببزح علمي حليفهم مسنا خلقه أبزح حجي تنفه زرخب واجن أزيم بعبد نسخة بملؤ حيلهم برتعهم بحيل أملاخ تريهم أمه كنافر ناسي حجي كان مسكرلو كاوشت أنا إذن مهارة زلنا معلت زلوت أنا كخونا له إلى حسب مسنا كال إزريو مالتي لا كال ويب سايت أدريوسي
እግዚአብሔር ይመስገን ይብል ማለት ከምዛ ዓይነት ኩነታት ነይሮም ሕጂ ከዓ ኣበይ ኣለዉ ብዓቢ ድምፂ ንእግዚአብሔር ዝምስክርሉ ኣሕዋት እምነትና ክትርኢ ከለካ ደስ ይብለካ ማለት እዩ ንሕና ከዓ ምግላፅ የብዛሓና ብኩሉ ሂወትና ክንመስክረሉ እግዚአብሔር ይመስገን ቃል ኣምላኽ ከዓ እሱ ስለ ዝኾነ እዩ ብዙሓት ቀዳሞት ዳሕሮት ከዓ ቀዳሞት ክኾኑ እዮም ምስ መለ ከቢድ መጠንቀቕታ ክህብ ከሎ ኣመንዝራታት ንመንግስቲ ኣምላኽ ቀዲሞም ኹን ከኣቱ እዮም ኢሉ ቃል ኣምላኽ እዩ ዝሕጂ ስለምንታይ እዩ እግዚአብሔር ፍጹም ምልዋጥ ፍጹም ድሕነት ምስ ገበረሎም ኢድ ኣምላኽ ምስ ተዓሙ እዚ ዓይነት እዚ ክኸውን እዩ ማለት እዩ ስለዚ እዚ መጠንቀቕታ እዚ ቀሊል ነገር ኣይኮነን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 ክገልጾ ከሎ እቲ ዝተገብረሉ ዋላ ኣብ ትሕቲ ገማልኤል ተባሂሉ በዓል ሞያ ብእምነቱ ዝፍለጥ ናይ ፈሪሳዊ ናይ ዕብራውያን እንዳበለ ዝእመን ድሕሪ ኩላቶም ከዓ ንዓይ ቁላዕ ንዝመስል ተራእየኒ ኣነስ ነታ ማሕበር ኣምላኽ ስለ ዘሳጎክዋ ምናስ ኩሎም ሐዋርያት እዮም ሐዋርያ ክስመ ቡቃዕ ኣይኮንኩን እቲ ዘለኽዎ ግና ብጸጋ ኣምላኽ እየ ዘለኹ ካብ ኩላቶም ዝበዝሕ ኢሉ እግዚአብሔር መስገን እቲ ዘለኽዎ ግና ብጸጋ ኣምላኽ እየ ዘለኹ ሐዋርያ ክስመ ኣይበቅዕኒ ኣይግባእንን እውን ኣነ ምናስ ኩሎም ሐዋርያት እዚ ከዓ ነታ ቤተ ኣምላኽ ስለ ዘሳጎክዋ ኢሉ ስለዚ ጎይታ ምስ በጽሖ ግን ፍጹም ለውጥ ገይሩሉ ስለዚ ከምዚ ናይ ሐዋርያ ጳውሎስ ካብ ሓመድ ናብ ክብሪ ተንስኦም ንክብሪ ኣምላኽ ደው ዝብሉ ብዙሓት ስለ ዘለው እዩ ብዙሓት ቀዳሞት ዳሕሮት ክኾኑ እዮም ብፍላይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ቃል በቃላ ኣመናዝር ንመንግስቲ ኣምላኽ ቀዲሞም ኹን ከኣቱ እዮም ኢልዎም ነቶም ንሕና ንኣምላኽ ነገልግል ኣለና ንሕና ቀረባ ኣምላኽ ኢና ንሕና ንኣምላኽ ንፈልጦ ኢና በጀካና ናብ እምነት ናብ ሓቂ ክመጽእ ዝኽእል የለን ናበሉ ዝምክሑ ዝነበሩ ጎይታ ዝመጠንቀቕታ ዝሂቦም እሞ እግዚአብሔር ምስተውዓል ሃበና ጽቡቕ ኢኻ ኣስተንቲንኪ ኩላህና ከዓ ከምኡ ኾነስተንትኖ ይግባአና ቃል ህይወት የስማዓልና መዓዛ ቅዱሳን ሓብትና ኣሜን هراي كالوت أدينا ممر سارة إيد حافل الله نعنت بيدينا هجي ميتي خنزل لخن أدينا ممر سارة هراي زغوانا زستنتنا يون تلي أبهاي مانت أبو معرف حمشة ويابتز حلفنا يوم معرفات كمون زي أي تردأنا إلنا حتون تلينا نتحتون رئيتون نهزبي كرميا يوهابو حتون رئيتون اندحر زي بلناغن أبونا أبي ملاك سلام قال معدان غيروم بسألوت كعزولنا نبونا ناب أودا محرت بخبري عدم هراي كلهم كما امسيهم كما يعلكم كما يقنيهم እግዚአብሔር አምላኽና ተመስገነ ይኹን አባና አበይ መርጌታ ቃለ ሕይወት ስማዓልና ከምውን ሙላሓፍትና መዝሙር ዘመርክልና ኩልኩም ድማ ብጽሑፍ ቴክስት ይኹን ኣብዚ ድማ በአካል ብዙም ዘለኹም ነታ ዝተዘመረት መዝሙር ይኹን ነታ ኣብ معرف حمشته ሃይማኖት አበው ክንመሃሮ ዘምሰና ብምንባብ ይኹን ዝተረዳእኩም መግለጺ ብምሃብ ይኹን ሓሳብኩም ክትህቡ ዘምሰኹም ኩልኩም እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርኽ عسبكم دما يحبكم أبتا معرف سلستسي أب إذن سجا زي سمع وي أب زعلم زي زلو أم مدر زرب على
ኣይኮነን ምስ በለ ነዚኣ ተብርህ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 27 ካብ ቁፅሪ 16 ክሳብ 23 ኣንቢብና ነርና ብፍላይ ድማ እታ ቁፅሪ 20 ኣበናውን ጥቅስ ኣቢሎማ ነይሮም እቲ ታሪክ እንታይ እዩ ዝነግረና እንተደኣይልና ይስሐቅ ብዕድመ ምስ ደፍአ ምስ ሸምገለ ንሞት ድማ ምስ ተቃረበ ንኤሳው ነቲ ባህድን ዝነበረ ወዱ ወደየ ከይመትኩ ክምርቀካ ክባርኸካሲ ሃድን ሃዲንካ ዝብላዕ ድማ ኣምፃኣለይ ምስ በሎ ከምኡ ክብሎ ከሎ ኣዴና ርብቃ ምስ ሰምዓቶ ንያዕቆብ ፀዊዓ እንታይ ኣይላቶ ኣቦኻ ንሓውኻ ከምዚ ኢልዎ ኣሎሞ ንስኻ ከይድካ ሂድ ካብተን መጓሰ መሓስእ ፅብቕቲ ክልተ ምፃለይ እሞ ኣነ ድማ ከምቲ ኣቦኻ ዝፈትዎ ጥዑም ብዕል ዕገረ ክሰርሓሉ እየ ምስ በለቶ በሊዑ ድማ ምእንቲ ክምርቀካ ኢላን ያዕቆብ ምስ ተዛረበቶ ያዕቆብ ግና ነዲኡ ርብቃ ሓወይ ኤሳው ከምቲ ቦና ዝገለፅዎ ፀጓር እዩ ኣነ ግና ልሙፅ እየ ምናልባሽ ኣቦይ ብዓይኑ ርኢዩ እንተዘለለኒ ዓይኑ ጭልምልም እኳ እንተበሎ እንተ ኣረምሲስኒ ግና ኣብ ቅድሚኡ ጠባሪ ኮይነ ከይርከብ እሞ መርገም ኣብ ክንዲ ምርቃሲ መርገም ከይኮነኒ ምስ በላ ኣዲኡ ግና እንታይ ኣይላቶ መርገም ካሲ ኣባይ ይብፃሕ ኣዚና ክንጥንቀቐሉ ዘለና እዩ ምርቃኻ ፅቡቕካ ሰናይካ ሓቅኻ ኣባና ኣባይ ይኹን ክንብል ደኣ እምበር መርገምካስ ኣባይ ይብፃሕ ኪድኣ ቃለይ ግዳይ ስማዕ ኪድ ኣምፅእ ኢላቶ ደፋፊኣቶ እያ ቀዳማይ እቲ ክንጥንቀቐሉ ዘለና ኣብ ደቅኻ ኣዳላው ዘይምግባር ንኤሳው ፀሊኣ ንያዕቆብ እያ ፈትያ ማለት እዩ ያዕቆብ ድማ ቃል ኣዲኡ ሰሚዑ ዝምፃእ ኣምፂኡ ኣዲኡ ድማ ሰሪሕ ሂባቶ ካብታ ዝፈርሓ እውን ኣይወፀን ዋ ክንደይ ደኣ ሰሊጥካ ድምፅኻ ድማ ድምፂ ያዕቆብ እዩ ኢሉ ሃሰስ ምስ በሎ ሰውነትካ ግን ሰውነት ኤሳው እዩ ኢሉ ክንደይ ደኣ ሰሊጥካ ብቁልጡፍ መፂኻ ምስ በሎ እታ ዓባይ ነገር ያዕቆብ ዝበላ ኣብ ቁፅሪ 20 ምዕራፍ 27 ዘፍጥረት ይስሐቅ ከዓ ንወዱ ከመይ ኢልካ ክንዲ ብቁልጡፍ ረኸብካ ወደይ በሎ ንሱ ድማ እግዚኣብሔር ኣምላኽካ ኣብ ቅድመይ ኣጋባጊቡለይ በለ
እግዚአብሔር ኣምላካ ኣብ ቅድመይ ኣጋባጊ ይብለይ ብሓቂ ስም እግዚአብሔር ዘልዑል ዘሎ ኣይኮነን ለሞን እግዚአብሔር ምሐረና እምበር ጎይታ ምስክረይ እናተባህለ ብዙሕ ነገር ንሪኦ ብዙሕ ነገር ንሰምዖ ብዙሕ ነገር ድማ ንገብሮ ኣሎ ኣምላካ ኣጋራጊ ይብለይ ክብል ከሎ እዚ ኣምላኽ እዚ ንይስሐቅ ኣብ ተፈላለየ ቦታ ኣብ ብኤርሸባ እግዚአብሔር ክረኣዮ ከሎ ኣነ ኣምላኽ ኣቦኻ ኣብርሃም እየ ኣነ ምሳኻ እየ እሞ ኣይትፍራህ ምእንቲ ባርያየ ኣብርሃም ኢለ ድማ ክባርኸካ ንዘርእኻ እውን ከብዝሖ እየ ዝበሎ ኣምላኽ ብስሙ እዩ ያዕቆብ ነብኡ ቀቢርዎ ነብኡ ኣዳናጊርዎ ነብኡ ድማ ከም መእመን ድማ ብሓሶት እግዚአብሔር ኣምላኽካ ኣጋራጊ ይብለይ መቸም ብስም እግዚአብሔር እንድሕር መፂካ በቱ ዝኣምኖ በቱ ዝፈትዎ በቱ ከምሕፃ ከብዝሓካ እየ ኢሉ ዝባረኾ ኣምላኹ ምስ መፆ ይስሐቅ ድማ በሊዑ መሪቕዎ ትምርቃ ግን ንያዕቆብ ምርቃ ኣይኮነን ኮይንዎ ምክንያቱ ኣብ ዘፀአት ምዕራፍ 10 ቁፅሪ 7 እንታይ ዝብለና እግዚአብሔር ስሙ ብኸንቱ ንዘለዓለ ከይተቀፅዐ ኣይሓድጎን እዩ እሞ ስም እግዚአብሔር ከይቀፅዐ ኣይሓድጎን እዩ እሞ ስም እግዚአብሔር ኣምላካ ብኸንቱ ኣይተልዕል ስም እግዚአብሔር ብኸንቱ ስለ ዘለዓለ ንስም እግዚአብሔር ንምድንጋር ንመሸፈጢ ንሓዊ ንምዕማፅ ስለ ዝተጠቕመሉ ግና ከይተቀፅዐ ኣይተረፈን መጀመርያ ሓዉ ቅድም ብኹርናይ ወሲድካ ሕጂ ድማ ምርቃ ወሲድካ ኢሉ ክቆትሎ ምስ ደለየ እቲ ሕማቕ ዝመኸረቶ ኣዲኡ ርብቃ ናብ መን እያ ልኢኻቶ ናብ ሓዋ እያ ልኢኻቶ ናብ ላባን ኣባጊዕ ኣክኡ ክጓሲ ከሎ ድማ ምክንያቱ ይትፀናሐት ሸናሒት ከም ዝበሃል ንራህየል ምእንቲ ክወስዳ 7 ዓመት ጓስዩ ልያ ዓባይ ራህየል ድማ ንእሽተይ እያ ዓባይ ከላ ንእሽተይ ክትወሃብ ኣይግባእን ኢሉ ድማ ኣክኡ ላባ ሸፊኑ ብፀልማት ኣብ ክንዲ ርብቃ ኣብ ክንዲ ባ ራህየል ንልያ ይህብዎ ምክንያቱ እታ ኣብ ሓዉ ዘርኣየ ዓመፅ እታ ስም እግዚአብሔር ብኸንቱ ዘለዓለ ከይተቀፅዐ ኣይተርፍን እዩ ዝተባህለ 7 ዓመት ንራህየል ኢሉ ዝጓሰየ ንልያ ተቐቢሉ ብድሕሪኡ ድማ መሊሹ ምእንቲ ራህየል ኢሉ ድማ ዓመታት ድማ ጓስዩ ምክንያቱ እዚ ናይ ምንታይ ንሰብ ከነዳናግር ንኽእል ኢና ንሰብ ክንዕምፅ ንኽእል ኢና እቲ ሰብ ከማነ ሓይሊ ዘይብሉ ክኸውን ንኽእል እዩ ቅልፅም ሰብ ግና ደኻሚ እዩ እግዚአብሔር ሕነ ክፈዲ ከሎ እግዚአብሔር ክጣበቐልካ ከሎ እግዚአብሔር ድማ ንነገርካ ክሓልፎ ከሎ ቀሊል ነገር ኣይኮነን እሞ ስም እግዚአብሔር ብኸንቱ ዘለዓለሲ ከይተቀፅዐ ኣይተርፍን እዩ
ያዕቆብ እግዚአብሔር አምላክካ ኣብ ቅድመይ ኣጋራጊብለይ ኢሉ ስም እግዚአብሔር ብሓሶት ብኸንቱ ስለ ዘለዓለ ድማ እዚ ኩሉ ካብ ቤት ኣቦኡ ተሰጉጉ ክነብር ኣብቲ ዝኸደ ድማ ብዙሕ ነገር ከጋጥሞ ኢና ርኢና ስለምንታይ ብስም እግዚአብሔር ስለ ዝተፃወተ ብስም እግዚአብሔር ኣምሲሉ ሓዉ ስለ ዝዓመፀ ንስም እግዚአብሔር ድማ ንሓሶት ንመጠበሪ ንመዳናገሪ ስለ ዝተጠቕመሉ እሞ እዚ ንመን ሎሚ እንተደኣይልና ንዓና እዩ ስም እግዚአብሔር ንሓቂ ስም እግዚአብሔር ንፅቡቅ ስም እግዚአብሔር ንቕንዕና ክንጥቀመሉ እምበር ስም እግዚአብሔር ንገዚኡ ሰብ ክሪኤልና ወይ ድማ ንሰብ ከነእምነሉ ንሰብ ከነዳናግረሉ ንገዚኡ ድማ ኣብ ቅድሚ ሰባት ፀብለል ክንብለሉ ክንጥንቀቕ ግባአና ምክንያቱ እግዚአብሔር ምስክረይ ጎይታ ምስክረይ ሎሚ ኣብዛ ልሳና እያ ዘላ ብሓቅን ብሓሶትን ኣብ ዝኾነን ዘይኮነን ስም እግዚአብሔር ሎሚ ብኸንቱ ዝለዓለሉ ኢና ንርኢ ንሰምዕ ዘለና እሞ እዚ ንመን እንተደኣይልና ንዓና መጠንቀቕታ እሞ ስም እግዚአብሔር ክንፅውዕ ከለና ንኽብሩ ኣብ ሓቂ ኣብ ቅንዕና ከስም ኣምላኽና ክንፅውዕ እግዚአብሔር ይሕግዘና ኣብ ሓቂ ብቅንዕና ብእምነት ስም እግዚአብሔር እንተደኣ ፀዊዕና ስም እግዚአብሔር ድማ እንታይ እንተደኣይልና ዋልታ እዩ ኣብ ፀልማት መርሓና ኣብ ሩባሩባዱ ነሞት ህይወት ኮነና ኣብቲ ፀበባ ድማ ካብ ፀበባ የውፃና ኩሉ እዩ ዝኾነልና ስም እግዚአብሔር ብቅንዕና ብሓቂ እንተፀዊዕና እሞኒ ብከምዚ ክንነብር እግዚአብሔር ንኩልና ይሓግዘና እዚ ዝተፃሕፈ ንዓና እዩ ተፃሒፉ መምከሪና ገሳፂና ገናሒና እዩ እዚ ቃል እዚ እሞ ተገኒሕና ተገሲፅና ድማ ኣብ ሓቂ ክንነብር ስም እግዚአብሔር ድማ ብፍርሓት ብቅንዕና ብሓቂ ከነልዕሎ እሞ ንበረኸት ክኾነልና እግዚአብሔር ንኩልና ይሓግዘና ያዕቆብ ከም ዝገሩልና ክንምካሕ ዘይኮና ወይ ኣብ ያዕቆብ ክንፈርስ ዘይኮና እንታይ ደኣ ንሕና ከም ያዕቆብ ንሕማቅ ከይንጥኒ ብሓሶት ከይንጥቀመሉ እሞ ከምቲ ንሱ ዝተቐፅዐ ድማ ከይንቕፃዕ ንመለበሚ እሞ እግዚአብሔር ልቢ ይሃበና ኣእምሮ ይሃበና ስለኩሉ እግዚአብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሓዮ ንኩልኩም ድማ ኣምላኽ ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ባዕድ ብፀሎት ክንዓፅ ኩልና ሓንሳብ ሓፍ ንበል ምንቲ ሰላም ዝፅለ ፀሎት ከም ብሓድሽ ኩሉን እግዚአብሔር ኣብ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ሰላም ዝሓንተን ልዕሊ ኩሉ ዝኾነት ቅዱስ ቤተክርስትያን ንልምና ኣለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምንቲ ሰላም ፀልዩ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማሃበና ሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዖሳና እንደገልና ካብ ክፋድኽነና እምበረ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እማ ኣሚን ወዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕሊና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ወምልእተ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ሕረት ለምንልና ኣሚን ወንኩሉ ትሕጂ እግዚአብሔር ንልምነካን ማልደካን ኣለና ወንጉስ ሰላም ሰላም ሃበና ኩሉ ይብካና ከመኦ እግዚአብሔር ኣጥርየልና ፀጋኻው ናፍሰልና ጀክኻ ንፈልጥ ባዕዳ ኣምላኽ ይብልና
ቅዱስን ካን ሰምን ንጽውዕን ኣለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላም ከዓብ ንነፍሲ ኩልና ሓድር ኣብዚ ዓለም እዚ ምንባርና ብሰላም ሓሉ ኩሎም መራሕትን ሰበ ስልጣን ብቅዱስምካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ መኳንንታ ኣሕዛብ ከዓ ምክራብ ኣብ ምእታውናን ምውፃናን ዘለው ጉራውትናን ብኩሉ ሰላም ሓልዎም ብህድኡን ብቁንዑን ህይወት ክንነብርን ኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንዓኻ ንእግዚኣብሔር ብምፍራሕ ብሕያውነት ክንርከብን ብክርስቶስ ሙስኡ ንስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ስለ ኩሉ ተመስገን እዚ ጉባኤ እዚ ዝኸፈትካልና ኣብዚ ጉባኤ እዚ ተኸፍተ ክንሳተፍ ድማ ስለ ዘብቃዕኻና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን እዚ ጉባኤ እዚ ኣብ ጉባኤ ቅዱሳን ኣብቲ ናይ ዘለዓለማዊ ጉባኤ ዘሳትፍ ግበረልና እዚ ጉባኤ እዚ ናብ ሰማይ ዘጠምተና ዘለዓለማዊ ሓሳብ ዘሕስበና ብመንፈስ ኣዕብዩ ብቅድስና ዘመላልሰና ድማ ግበረልና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና እዚ ጉባኤ እዚ ነዛ ክራይ ዓለም ይሕሊፍና ካልእ ዝፅበየና ዘለዓለማዊ ነገር ከም ዘሎ ዘዘኻኽረና ናብኡ ድማ ዘጠምተና ግበረልና ስምካ ድማ ንኸንቱ ዘይኮነ ንሓቂ ብሓቂ ክንፅውዖ ክንጥቀመሉ ድማ እስኻ ሓግዘና ንዘም ኩሎም ኣብዚ ዘለው ብዙም ይኹን ብዩቱብ ኣብ ተፈላለየ ኮይኖም ክመሃሩ ክሰምዑ ከንብቡ ዘምሰያ ኩሎም ድማ ዓስቦም ሃቦም ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ጸለናየ ጸሎት ድማ እስኻ ተቐበለልና ስምዓና ሰሚዕኻ ድማ ምሕረትካ ውርደልና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ወዲ ሰብ መወዳእቱ እንተፀበቀ እሞ መወዳእታ ኩልና ፀበቀልና ዝወለድናዮም ባርኸልና ንዓኻ ዝኾኑ ግበረልና ወፊሮም ዘለው ድሓን የትወልና ገሾም ዘለው ድማ ድሓን ምለሰልና ንዓለም ሰላም እዛ ዘለና የሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ሰላም ሃበና እዚ ብሃገረ ሱዳንን ኣብ ተፈላለየ ካልኣት ኩርናዓት ዓለም ዘሎ ውግእን ወረ ውግእን ሞትን ብርሰትን ሽግርን መከራን ድማ ይኣክል በለና ኣብዛ ሰዓት እዚኣ ብጥምየት ዝሰሓጉ ከብዶም ዝተኣስረ ጎረሮኦም ብፅምኢ ማይ ዝነቐፀ ኣለዉ እሞ እስኻ ፈልፋሊ ህይወት ኢኻ እስኻ ድማ ናይ በረኸት ኣምላኽ ኢኻ እሞ ጥምያት ንሳዕ ፅሙዓት ኣርዊ ቁሩቋት ክደን ሕዘናና ፃናንዕ ሕሙማን ፈውስ እሱራት ፍታሕ ድኹማት ሓይልኹን ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ንዓና ድማ በቲ ኩሉ ዝሃብካና ኣመስገንትን መማሰውትን ግበረና ሰዓጂ ምሳና ዘለኻ ተመስገን ተረፈ ህይወትና ኩሉ ድማ ከይትፍለየና ንመዕቆበካ ፅላልካ ውድቐልና ጀካ ንስኻ ካልእ መርሓ ከይህልወና ናትካ ኮይና ናይ ካልእ ከይንኸውን ሓይሊ ሃበና ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ኩሎም ወገናትና ኣብ መገሻ ዘለው ካብ መገሽኦም ድሓን ምለሰልና ኣብ ወፍሪ ዘለው ካብ ወፍሮም ድሓን ይእትወልና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ከዓ ንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ኦ መልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይስሪ እግዚእና ኣምላክን ሙዳን ኢየሱስ ክርስቶስ ካኒ ጋጋና ሰራይ ኃጢአት ደምሳሲ ኣበሳ ወልዱ ለብሩከሳቴ ብርሃን አንትሙ አብየ ካናት ወአብየ ዲያቆናት ኡዶን ሳይርጎ ጻናት በበስምክሙ ኩኑ ፍታሃነ ወንጻሃነ ይረስየንስ ኩሏን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓሰት ተፈልተ እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 እግዚኦ መሐረነ ክርስቶስ
እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ ከምኡውን በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ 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 ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዘት ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ኩልኩም ድማ እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርኽ ክሳዕ ሕጂ ምሳና ዘሎ ኣምላኽና ምስጋና ይብፅሐዮ ተረፈ ግዜ ዝሃበና ድማ ኣብ ክብሪ ኣምላኽ ከነውዕሎ እግዚአብሔር ይሓግዘና ብርክለይ ትግበረልና አሜን ቃል ህይወት እስማዕልና ቦና ኩልኩም አንተደሩ لكم أدمتنا አሜን ኩለና ስለዚህ ነበረና ናይ ትምህርቲ ጊዜ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አሜን አሜን ቃለ ህይወት ይስማዕልና ብሩኽ ለይቲ አሜን ኩልኩም ህዝበ እግዚአብሔር ለይቲ አቦና አሜን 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 ኩልኩም ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ኣብሰስ ስራሕኩምን ግዜኩምን እናወሃሃድኩም ብጥባዕትን ብኣንቃድዎን ክትከታተልዎ ዘምሰኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር ብሕቡእ እሴተ ጻድቃን ኣስበትሁታን ይኽፈልኩም ትብል ከምቲ ክሳብ ሕጂ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ቅዱስ ፍቓዱ ዝኾነልና ንዝመፅእ ጉባኤታትና ከዓ ቅዱስ ፍቓዱ ኮይኑ ብጥዕና ብሰላም በጽድቂ በሐቅ ነጋባ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይሆነልና ሰላም ለይቲ ሰላም ሕደሩ ሰላም ቀኒ በሰላም ካይራኸበና አሜን አቦና ቃል ህይወት ይስማዓልና ትለኩም አላ ሲስተር ንግስቲ መመሊጹ ምግላጽ ይብዛሐልኩም ቃል ህይወት ይስማዓልና አሜን አሜን ምሉእ ምሕረት ምሉእ ፍዋስ ይግበረልኪ አዴና ሀብተና ሲስተር ንግስቲ አሜን ቃል ህይወት ይስማዓልና አቦና لكم أبوتاتنا بروخ ليتي عن حدرو